Ini bahaya buat racing kalau berperia. No doubt. السلام عليكم ورحمة الله وبركاته. Kakak yang kecil. Ya. Kakak yang kecil. Kalau ini malah harta, malah ini makan hati. هاي قف باب السوق لو حديث بزا اي وحو لولي عين قصيدة كورت ثم كو بلا بلا قصيدة قصيدة اي قصيدة دا لغو بلا الله قصيدة هاي يقو بلا ها اينا دي بلين قو حان كوري ها رمضانو رمضان كريم رمضان مبارك ما لا وريا رمضان تر رمضان كقبو والله ما صمر يو رمضان ما صمر رمضان كقبو رمضان ودن باقبو لك رمضان ودن باقبو خير كقبو چني ها وحو لولي عين شيلحاتي شيلحاتي أبتي وقت سلام يا غالي سلام أبتي كوسارة هذه أبان كوسارة من نوح عاوي لفر ديا أبوان صديق محمد جير صاحبك أبوان صديق محمد جير بقرب كي غفر ديا أدي صحابة دمانا أدي أبان دي سلام نكلي الله أبان دي سلام لنا وحد لنا يسود ويدا كل عاوة وحن كل إيها يعني دي وحن باح دينا العركب وكل اللي حسوسنا يا سوغان إيه قبيدي وحبي تيرانا يا نمو غروادين يا لكن عاوة سوغان مسيني موضوع كبحسن وحوية وحوقات سوغانتنا كبحسن هي ندون إلا كيوان أكسن هذا الكيوان أكسن يا حقا خصا بسن واسك السوغان واسك السوغان ها واسك السوغان ونديادو واسك السوغان ونمعنها لكن سوغانتها اسكا مقراني ساعة مركا وحوية برمامج كي روشير قرية هرتو مركا وراء وحن كبرت برمامج كي روشير قرية وغضا الله يفكان وغضا الله يفكان وحيرا ما تخانا ورد ما عندي جواد روح انا جواد ودنا ها وينها ها قال يا ربي هذه لا قاعده يقول كل وقت يا تنو ثاني دي مركي با ور انا اثنين مغرسه ما انا ما قناوي هذا الموقف حتى انا مقفان ها سو قروي هذا الموقف ها ارى لما انت ود السلام يا لما انت اصحاب غالي قاعد ود السلام يا كل عاوه ما مركي سي الله يسو قلو يا هلكا انو كو ود هادلو لكن مركي لواد aawna waxa weeyaan wax igu kalifeeyna arinta ka hadlo dibeyn iyadana ka sheegi doonaa inuu ka wada shakisan doona waxa kala jirta idinkana waxa la wadaagi doona oo fiberkan xagga sare idin ku soo qoray macnaha iga soo wici doontaan naga soo wici doontaan saddex qof ayaa naga soo wici doona oo magaran barnaamijka aan chance ka siin doona oo iyaguna halkan naga wadaagi doona arrinkaas waxa leenahay horta number 1 dadka xanuunsanaya meel kasto ay joogaan umada Soomaaliyeed wax kasto xanuunsan qof kasto xanuunsanaya Ilaahay xanuunka ka hor qaado caafimaad ka hor qaado imka xanuunki yaad la lid xanuunki Ilaahay wad kasto la lidata waxa la leeyahay Ilaahay caafimaad ha ugu bedelo waxa weeye waa bil Ramadaan kull khayr ka badan weyn iska wada cibaadaysanayna iska duceysanayna qof kasta waxa ku munaasiba inuu magaranaysay walaalihiisa xanuunsanaya oo duceeyo oo la murugoodo qalbiga uga duceeyo waxa kala jirta qofka ma aha oo kaliya inaad wax siiso aad wax bixiso laakiin haddana hadda waxaad bixiso haynaan inaad u duceyso iyaduna ma garanaysaa waa mid muhiim ah oo qofku xaq ugu leeyahay islaamka markaad caafimaad qabto waxaana garan kara xanuunka qofka xanuunsanaya ayaa garan kara bal hadda isagana waxa garabkayga fadhiya oo mar walba hadalkaas talantaalay aan wada daadin doonaa oo maanta aan ku faraxsanahay kulankiisa inaan la joogo oo caawa barnaamijkii asxaabteeda martii igu leeyahay isaguna halkan Abwaan Sidiiq maxamuud jir ku soo dhawaa Abwaan horta markii hore asxaabteeda oo maasan tahay markii hore waxa salaamaya asxaabtaada Facebook dhamaantood way naga dhaxayaan qaar badan inaga dhaxaya ku jiray haa iyo asxaabteed iyo kuwa iyo kuwa inaba waxaanaba way wada salaamayna absolutely awa sidaa sector suugaan ma wadno laakiin hadalka wanaagsani xaqo suugaan kama dhaco waxa weeyaan inagu inkastoo suugaanta leena wax xusuusto haddana dee bulshadeena waan ku dhaxnoonay dareen kasta oo wanaagsan mid xanuun mid dhibaato inaan la qaybsano ilaa bulshadeena ka midna hayo waa inuu dareenkeena la yeelano inaguna ka qayb qaadana waa waajib ina saaro sidoo suugaan baahay taas waxa weeyaan sida ku qoran baday ama barnaamijka aan ku sheexinay laba qodob uu caawa daaray mid waa mid waxa weeyaan sheekh shimbirka ah shimbirka khayrka qaba ah ee ilaahay u soo diray ummadda Soomaaliyeed guud ahaan gaar ahaan imika Soomaaliland uu joogo sheekh ilaahay ummadda horta uu soo diray sheekh Abdulxaaq sheekh Abdulxaaq arrubayta Abdulxaaqna way ku naaneysaan dadku absolutely mid waa kaas midna waa talabaad oo talabaadyadu dawladdi iyo shacabkiyo dadka waa laga qayb qaadanaya oo iyada buuq badan ma baahna waxa weeyaan ilaahay inuu ka toogalay ilaahay xanuunka burcana ka dulqaad meelaha kale ayuu ku faafay magaraasa in asxaabtu iyaguna dareenkooda halkaana way nagala qayb qaadanayaan waa sidaa wayna soo wacayaan waa sidaa waxa weeye
مانا أهينا نقول إن هاي إن سيدنا الوحيد نوي لكن شخص ولا مش شخصي بنكن لي بشدة معناه سيدا إنه وضع رجنا إنه ها إنه وضع لبدي نذكره يبين كنا قني بنامش نذكره يبين كنا واحد شرب كمانان نلحية واسلا واحد شرب كمانان قوي نفسه كذي واسلا لبدا بقى وحوي إن حرية القول ها يدي فكرك وشيء إن هذا هو شيء قال يقف لي بتيسو أمسي واسلا لكن رجينا إنه عبرنا وواجه من سعر وواجه قف كستايل رجيج سعبرو أنا ما قبل ها لا هنا سلام فرحة وسمنة تقسمين واسلا إنه كوا وقع قابنا وقع أغلى قابنا هنا واسورتك وقرنسا وارنو بقولان اللي جش رفج كرامي عسى بدن وين قام مسكح بدن بعشرة أيه شيء واسلا كودي مركها هرت إنا هذا شيخه ها إن الله وين إله إن الله وين إله رجع مركها هرت وحويا أصحاب تقارير عارف الشركرية اللي هو برنامج كلاس عدوى لي ما طلعت يوم واحد كورنا يجي إن لقى بتاعي كوي نكسر كذا لبده بحنا لأني ولا عليها ويلكم ويلكم كسر دوا هذا بحنا لأنه مركو هري هرت وحوي يعني أصحاب تقارير عاوا برنامج كانوا كهذا لأن لبده غضب بيو دهري سد أول شقي أو صديق محمد شير مرك لبعض وحوي يعني واحد ترى وحيا لبده ومرك وقت جا وباهن اللي يسكب بنرتجي أو بقرن سبب شد غاركيد أنا أركين المركا een bulshada aragtaana magaranaysay fikirka uu dadka kale ka aaminsan yahay in la la wadaago iyada lafta geed ay tahay fiberka waa inaga soo wacaya fiberka isaga waa naga soo wacaya laakiin waxa uu jecel yahay markii horeysa inaan markaa u horeysa waxa weeyaan inagu barnaamij koorta raya ahaan baan waxaan ku qabno anagu sidaan u aragno aanu dhiibano ayaan markaa hadba tan idin kale la wadaag doonaa si aanu fikirkiina idinkana laba ka saddex qof oo idin kamid ah ay noo soo wacaano inuu uga faa'iideystaan barnaamijkii idin ku gudajiyo bal hadaba waxaan ku soo dhaweeyay Abwaan Sidiiq Maxamed Jiir Sheekhan iyo sida uu ka aaminsan yahay iyo sida uu magaranaysay Sheekhan oo shaqeeyo iyo systemkiisa bal sida uu arkay horta waa mid koobare Sheekhan Sidiiq Sheekhan Sheekh Abdulxaaq baa wasila koobdi wasila een Sheekhan waa Sheekh Robo saasa wasila muddo toban sano ka badan ha ayu dadka boosaaso ha oo halka ku dabiib jiray wasila waxa weeyaan saaxib een horta mid weyn isla waafarsana wasa sheyga jinka leeda ha iyo sheytaanka ba ha iyo sixirku ba ha inuu jiro quraankeena intaas oo jeer lagu sheegay wasa ha waan islaab wasa asxaabtiina horta wax kamid aan arkay aniga ugu jira facebook ha rag aaminsan inaanu jinka wax jiray ba ahay wasa ragaas waxa koranayaan ha warayga iyagu qabaan wasa haduu jinka wax jiray yahay ha muxuu reer yurub ku dhici waayay oo reer aasiya ku dhici waayay soomaaliyo jinka ku maqmaqay wasa su'aal jawaabtaas way gaabantay way gaabantay taas waxa ku gaabiyay قرآن كوشين كوشيعي، بحية قرآن كوشيعينا، نادر تود مكر، بحية قرآن كوشيعي، وقاط، إلهي بعد دين تدم تري نغرا عقمة، هم على ذحوي تود حكالك ما فريكرو، تين كوا واحد شلو إلهي دو وشلا، وصلا، ودك أنا كده، وصلا، نسواتك، وصلا، الشيخ هو الشيخ أبو سالس كيميد، وصلا، تدك أنا، الشيخ عبد الرحمن حق، وش عبد الحق، وصلا، عبد الحق بالا، عبد الحق بالا، هذا هو واحد شلو عبد الرحمن، أبو صديق وتهلك هكوسيس عطبر مش كخير نحكي لواحد شلو الشيخ ضد ضنو عن فهم سنين بوم عرق با، بالشيخ سيدا وحد ويجيوس أنت وودن كتشوي يوح وغبطي، هذا يقول لي روا ده جي أصحابته. oo macnaha iyaga lafta gooda fahansiin iyo sheekhan ay la soo boodnay oo dadka qaar ba soo wanaagsan waxa uu sheekhan isaari ah war war bal sheekha lafta geysa adiga oo hor u yara faafahay ha midna waxa ka faafirena inagu hadii sheekha qolada ka soo horjeedo markaynu ka hadlayno horta inagu waxa dabacad inoo cid ma taagno absolutely cid ma hayno cid ma dhalay hayno laakiin riyagina inuu dibna waa muhiim wasala soomaad kara sheekhana inagu waxaan taagan sidii Abdulxaaq uu yahay inuu xaqta ku socdo absolutely sheekhu waa sheekh Arab oo asaasa toban sanadood wax dabiibi wasala sheekhu wax sababta hadba hargeysa ku yimid ayaa u baahan in la isweydiyo absolutely sheekhu wuxuu yiri wani boos sax ku dabiibi wasala aan ku dabiibi boosaaso waxaan wax ku dabiibi jiray toban sanadood wasala dadkii ii aan dabiibi jiray boqolkiiba shan iyo toddobaatan waxa ka yimid dambrucaya hargeysa burda wasala oo dad waxay u badnaayeen heer Soomaaliya heer Soomaaliya absolutely taas waxa sababtay inuu sheekhi soo guuro oo jiraa ma taabta caaw waxa sababtay sheekhu ku yimid mesh wasala hargeysu sheekhu ku soo degay wasala hargeysa markuu soo degay sheekhina dad duufaana lagu furay haya duufaano ayaa lagu furay dowl bay ka yimid ayaa lagu furay oo ka imanaya markaa xaqii culimada culimada heer hargeysa culimada hargeysa ku raalaha culimada hargeysa uu weeyay wasala ayaa ka yimid haya sheekhu waxa la la gaaray ilaa in la ilaahay sheekhu waa sixiroon waa sixiroon ha hatta garo sheekhu markuu wax dabiibi fiiriyay soo taawan sheekhu wuxuu leeyahay la ilaaha illa allah muhammad rasuulullah idan ka alay quraan ku akhriyo quraan xal ma sixirta ha qof ku dhaha quraan akhriyo sixir xaqoo soo maray ilaahay ka qaway ilaahay ka qaway wani ilaahay ka qaway wani aan waxa ku shaqo ku lahayn wani aan salaatu kan wani aan nabiga ku salliyay kaas ala sixiroola iyo jin iyo balaayo waxa ma nasa waa run
شيخ خورتو وين إلهي كل ناس تجود داس يقول إلهي النبي قبلك صلي ليلاه على محمد رسوله النبي كصلي وقرآن كتب مني وقرآن كريم وين تلقاه من القفك الشخصية دي سووا حلو قيمة يا واحد كارد واحد كارد ها إلهي هنا وحوري القرآن قرآن كواشف قرآن كواشف القرآن كتب مني حاشا إنك قرآن من هرتوا سحرال وصلا سكولي وصلا تاسين هذا روح سوتي شيخ إنه يا رب وصلا شيخي إنه فتح وصلا شيخي علمه وويني أي واحد نقول شيخي ترى هذا إن واسح رالي وصلا حتى قارب أدي حلقة سعر مجالة وصلا شيخي ما كسر لي ديو طوال مجالة حلقة سعر واحد كده ويني ها وصلا يعني ما نقبة طوال نقبة تي دين تو سياسة مال دين تو سياسة مال دين طوال سياسة مال سياسة شيخ قرتي مكوك بوري هبيس وصلا بحد دقيني حرمت قبل كهود وصلا بلي كود وقوري بلي كود لا تقدر تقيني أيوك في ها waxa weeye ninka sheekh ahay qofka horta shakhsiyadiisa waxa uu qabanayo qofna shakhsiyadiisa qalbigiisa cid microscope kuma hayso meegi karto wanaagiisa xumaantiisa ma garan karto laakiin waxa weeye culimo weyn oo dalayna culimadu way badan tahay iyadoo umada Soomaaliya iska wada tahay umada Islaama haddana ma garanaysaa ay culimadu deewrigeen culimadu waxaanu ma garanaysaa ay culimadu wax ay tahay weynu garanayna iyadoo ay taasi jirto haddana culima ahaan iyo cilmi ahaan aan la isku qilaafsanayn in quraanka Ilaahay shifay oo la isku daweyn karo haddana dadku waxay isdeeriyeen wax leedo burhaan iyo ma garanaysaa ay wax leeyahay burhaan iyo dadku isdeeriyeen oo inaad Ilaahay qof ku tufkasiya oo tufkasiya ha waxa jira qof aan haddu daro cilmi bal ahayn oo ma garanaysaa ay lagu jiro oo tufle oo lagu caafimaado ducadiisa oo Ilaahay siiso karaan Ilaahay siiso karaan awliya wallahi awliya shaytan ba kaydi awliya shaytan ya awliya awliya wallahi weeyaan anagu markaanu qiimeynay shii khaas sida uu wuxu daweynayo iyo sida uu wuxu dabibayo sida Ilaahay dadka tufta uga siiyay waa shimbir khair qaba baanu leenahay waa shimbir khair qaba waxaanu leenahay culimada Soomaaliyeed meel kasto ay joogto wixii mucaarad ku ah sheekha maadaama aanu hayn lacag qaadanayo oo ay muuqato oo yiri gabigiisa $5 $10 ka usiray biya lagu rushinayo dadka uu ka qaado maadaama aanu ahayn sheekh meel fog loogu tagayo maadaama aanu ahayn sheekh khaas mid hagaadama haba yaraatay dadka u geysanayo oo quraan wax ku dabiibay quraan wax ku dabiibay dadka midna ku daro waxa jirta waxa la isla yaqaanaa ilaa in ka muddo deemala tabasana muddo ka badan ha waxa Soomaaliya ka dhaxjiray wax ilaaj jeelay wasila ولماذا نمك كهذا الشيء هنا هرجيس الشيخ اللي لعنسا ونمك أنا بدي وهرجيس هكين ونمك علاج كذي وهو أول هرجيس هايست وصلا قفك علاج كلو هاي ترجع غلط تقن صدق بقول أو ضرب على جاي وين مش لقى قال قفك الشيء قفك علاج كلو هاي علاج قفك حنوصني قفك حنوصني وح اللي على وح لصية دير لو مدة توقف قبل سوا لقى صار له علاج كوا لقى هاي عبد الدك واقرته وار ما قرته شيخ علاج كلو حكم هاي شن إيرو شن دور أي ما قاضي سيد عين هذا نقول قرآن كوسار ayaa boodi saaxay mudad ku dabiibiyay sheekh mucsooyin aan ku aragnay waxa ka mid ah YouTube ku jira qof ka taadaan karo nin agalo oo la siiyo oo ilaahay ciil xirkii lagu halka ka xiray ayaan aad arimanaya quraanka ilaahay fudhay aniga awoodayda ma aha ilaahay idinkiisa kaga bax oo quraanka soo saaro akhriya qofkii baa inaad arkay istaagayaad iyo arkay oo boodiye waxaan xalay wanaagi daawarinay inantii laga keenay gado degdegado waa halka Soomaaliya indhaha lahayd waa kaarki doonta YouTube ka waana keen kartaa anaga warkeygu rasiid buu leeyahay waxa rasiid lahayd aanu wada u sheegay waxaan garantii lahayn inaga reebad ha anaga horta cidna aflagaadeen meeno cidna personal attack ku sameeyeen meeno cidna magaranaysaa shaqadeeda fargelin meeno culimada anagu ma nihiin idin xadiis meeno aniga Sidiiq laakiin waxaanu aragnay waxaanu aragnay baan idin sheegaynaa saxaabay shahidna wala maqalla shahidna wala maqalla waxaanu dhigay nood ku aragnay dad ku maqalla ayuu ka dhashayna kaatiin loo sheegnaa waa wajiga وواتي من السارة ها وشيخي ها نمك علاجي ده سطح ده بقولة دورك وقادري ها ايا ارت ارك مغلا صح وكحنا عقشيخ شخ دهو سياسة ارت علماء قشوي ارك هو سياسة دي ومركا اي صور دافتي سياسة دي دولة نمك علماء دي بيقشي بادي علماء دي بيقشي كاقا تراني وحاد شيريا niman kani ilaajo ma haysta ninki lacag ma qaadanayo dadki ilaajo kuma haynayo uu daweynayo ka bixiyo ma dhisanayo kuriyo ma dhisanayo dadkii ma haysanayo nimankii deetana dadkii garoon ku fadhiisay ku rushayo ilaahay baa burhaan isku way ka tan taban sanad dadkii ilaajada ku jiray ayaa laga soo saaray isagu baa loogay uu bogsaday وبوكسدي اللي بنت شيخ وقول الله ان قلمه ذاك لا ينادي روح قرن لي
حتى أنا نقول دوي كروين استجد دويي وأريد إن علم كبرت هدوه دكتوري هديك لو تفلي أنا وهم بليه إنت هسين هذا الكريلا وحبلقي يا بقى إلي كعلم يو مقرن يسأل علم بدينه لكن إلى هاي تفطى يو مقرن يسأل يوقف كبرهنت يو وكلاسي مركا وحوي يوقف إلى هاي وكرامدي وكرامي أركا واحد يقصد أحب هذي، إلا أول جاي من مغلط شرتي، أرتدي شيء، أنا جاي قاس أنا قوري كتشوه هرقيسة، أيها اللي يقولي شري، هبلاية شيء بقى قلاية، أرتدي علماء وياي مساجك، وأنا كسر كحينا، علماء وياي قبطها حمدمك، وقرآن بالغ وقيا دمك بيك تشوف كل وقوة قيلي وقوة يا، والله حينا يا، مركز صلوا حينا لو أنا قرأت فريرة قبط فريرة بضحك هلا، وارمدي، أبله هم كتشي قال قصري إلا أول جود بالهي، مش أخنا بلعب محا تي سينا كديك دمبي، تي هورنا كديك صح. وحليه الشيخ ومحمود قبرنا وطارته ها أستاذك يوري جيت هاي ما أورته وحويان يعني. أورته دوا شيخه شيخه يهدو حقو قبرنا وطارته لما أورن كنت تشين كهدالة عيتين والله طبعاً وأنا ما بحيا يا وش على خص بني ما بحيا وبيجي تشبه لها تساقلو إلا هي ما كنا ارتدانت كما تضحوه وقما تأودكم مقورسة أنا بقران كو أخرين والله ما نبحى أبرهان كو والله ما نبحى وحوية أرت الساح بيال دمانتين عاد بندين سلام منا دمانتين وحنا ما لنا تو تيجي نور أخريط هنا ساح بيال تو تيجي نور أخريط هنا ريني نور أخريط هنا وحنا ديش شغلنا سيابة ضدك وحلو قرسي ما وحلو قشة غام ما هو كلية تو إن رواية الله بيقو إن قبل يلا تريو وحنا جريم كبر الشاب فرب بدن أو أف صومالك أو ما تشعبر كوحكو فانتا وحنا ترتا يا بكرة ما قبل يلا أخريو قبل ست حبايا تدخل زحك ورايا أنا يا ولاد إحنا قد يستوي أبوان صديق عاوي لفر ديا وارين أبوان صوماليات ومقراني سايا عادي عادي عاد قبل يدا وقوح للدار يسو جان تبه أبوان صديق يو أنا قبل وحنا نترنا قبل يدا أنت بضم وحنا نترنا قبل يدا وحي تعلي هندتكو هذي يتير رواية ذها أو أكلو أي كهلان أنا أنت أنا أنا قبيل أنت الرواد اسمه ده وأنت أنت قبيل أبدا لكن أنا قبيل يعني وما تفهم. تي والله روح على جوا قرني تتكيبان نيو ما قرني قبيل مش شغله. وأنا كمان هلين بقى. وما تصوم على تبرق هر وما تحجمت بيه هيد حجمت بيحكو فيها من ترتي قبيل جوا حجمت سوكان تو حجمت لكن مكوا حبوا ولا جت. هسه الضمبة يو دم قرني ساعي قبيل هذا الضمبة حتى والله نعرف إمك أفصوم تي وضع ركتي وأنا مرة هسه بعرف هسه الجوش يوم يسكلون اللي يسوي. بالشيخة أنت أركيز هلق أكو جوتشي إنه قاعد بكسي وده دونا أرك الشيخ هو عن الدوين هو عن هولا بدن أريما بدن هلق كهذا دونا الشيخ يقول ماذا يقصد واحد كثير يشوف أريمي سبق صابسنا عن السي وده دونا أنا أبوان سديق وحن هالضبع وأي نوع هرسن تهيتو أدي يدتكني يس إنه يدنا كده ذلك الله سد ذاتك تبع على يسن أي نوع عون إنه دعو يوم مقرن يسايك على بدر بين وجوه جيسن إنه وفلي بروح فكران كيسا وجوه عون يو إن بهالضبع وحن ما بالك جورهم بدأ أيه عن شان سين يا هالقف هالقف بان شان سين يا سبنا نسوع يا وحمد الله يا ريح جودة إن أنت كنا دلوقتي كريه دوين ما أعرف أنا كريه دوين أنا لو كمحمي هو حول لنا هم سبعة حارتها أنا سبعة حارنا لكن هو حول لنا ولما دنا درس ياسد هلا جدا وصل ولما دنا أسرير هلا جدا وصل وح كل يوم ودك هلا جسارة وارميانو دين توميان كتابك بابو سازي أرجع سوي غنا إلى هم فلسطين كي ماتوا ها ويا إلى هلا جسارة تيا ولما ولما ذا وحنا دلنا ولما ذا وحنا دلنا وحنا هالكم باق قدرنا ولما ولما وين تسمع ولما ذي الناس قادر ولما ذي غير هركيسة ولما ذي هركيسة الأشياء ذا لوحنا دلنا وهاي لهن أرض ورد حاها يصير تدك ومشي كحر يصير سلك جيله هدا وحكة قبنا يصير عن الشيخ خبر هانتلي سكجتها قا بس كذا قبنا فيبرك هذا نادل هلا هلا عليكم السلام ورحمة ها صاحب ابو غراد وكما هو حوي مرشاه وضع بس شيء يوتا سايت سوكر عليه سولو صح
سودو صاحب وقال عادي عاد بعض ما تسنتين صاحب ما قاعد يانك كسال سؤال كم كان فيه أبصر وصلا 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 أدي يا adiyad bad maad santay saaxib abdunuro reygaagaana waxa weeyaan waan la wadaagnaa bulshada waana soo dhaweynayna een waxaan u maleynayaa inay aad iyo aad u muhiim u yahay inta qodob aad taabatay ba saaxib qala anaguna aad iyo aad baanu u taageersanahay culimada nasada kula talisay baan kula talinayaa sheekh kuna ila saxad diyaar buu yahay dawada iyo wixii wanaagsanayn laga qaatana aad bay muhiim tahay aad iyo aad bay muhiim tahay marka abdunur saaxib aad iyo aad marka waxa weey sheekhi dadka laga reebay ee inta leeka ee milmay ee qasmeena ma aha sheekhani waa sheekha dhe magaranaysa
marka saaxiibadii aad baan abd nuur oo ku salaamayna adigii waxaad ku maasan karay igaad la qaantay iyo haye saaxiib abd nuur oo aad baan ku salaamayna assalaamu calaykum raxmatullahi wabarakaatuh garaadow in kaalmo ka ina soo garaad abd nuur waxa halkiisii nooga baxay horta waa dadka sheekh soo dhaweeyay kamid waa sida ila la rayga waa sida dadka culimada neer waxa sidee aan lahayn kale in buu culimada neer leey sheekh halaga daa suuriyad halana soo dhaweeyay haduu leey sheekh ala si saxo sheekh meel hadegana sheekh horta markii geedib u aha dadka meesha ku xariyay inaad geedib u aha oo doof markuu yimaado waa geedib yahaade inaad waa sheekh markuu dego waa adiga qaande alaabtii agabkii waa magwaad geedib laakiin markii sheekh meel buutay waxa ka gaysa kheer baxad 10 km buu jiraa oo bal gubadu degay magaraasa sheekh xaruun baa dowrta la ka siinay taban maqlayba magaraasa oo xaruun wiin oo dadka ku daweeyo oo magaraasa waxa lagu leeyahay marka aa qofku yimaado bari buu ka noqonayo ma aha ilaajkiis todobaad bilood ugu jiray waxa yaab wasra magarad wixii ilaahay deeyay ilaahay ma amar kale hay wixii ilaahay ku caafiyay halkaas ay ka tagayaan markii waxa si haysanaya dadku ma jirtaa waaba ilaahay ku caafimaad ma garsa waxa caafimaad waayna wili lama sheeg wasra waxa kala warkay sheekh daayada lasmi wasra daayada lasmi xakamida sheekh kala ku iriye ayaa buuxmaanta laga soo saaray oo inii saaga daawani wasra oo isagu sheekh waaba rusheeriye isagu leebaacha dadkii maraya leemaachisa baabuurta maaray sidii baabuurtii aan oleen biyo kasoo gali jirtay ayuu leebaacha dadkii saarayba wasaa oo magaranaysa sheekhaana waxa laani wardeen leebaacha dadkii daa sheekh ku iriya laga daay wasaa yaa salaam was halka qof mal la wadaagna barnaamij ha heche mariya ma taawo nuba alo alo waxay soo galeen dadka waxay soo galeen dadkii ilaajida buuraha ku jiray maanta waxaan daawanay waanigii daawanay wasiirkii caafimaadka Soomaaliland wuxuu ilaajidii waxaaba loogu dhintay shuban dadkii masuul ilaajida ku jiray ee toobada ka dhigay waxay ayuu shuban kaalinta ku galay ilaa wadan meel ku xareysan wuxuu maanta ballan qaaday in laga soo saaray guriga laga soo saaro arna kale dhaqtarka culimadu waxay aaminsantahay ilaajida haysta haduu shuban yimaado ma ay wax ka tan iyo wala ku duwan kariyaan sax shubanku uma baahna de walaalo jinma shubanku antibiyootiku baa oo aresi dawooyin deeno qof kala siiyo jirkiisa soo celiya baa jira lagu kala timeeyo sax kuwa ma culimada keeni waayo ay si waayo tiro u dhintay ma qof baa u dhintay ma qofkii ka waayay baa maanta ugu dhintay halka waxaan leenahay cid kasto na dhageysan soo cilaaj kaga jira qofow war kala baxo dhaqtarka geeyay waxaan u sheegayna dhamaan ummada Soomaaliyeed meel kasto ay joogto war dadka xanuunsanaya ee magaranaysa xanuunsanaya ilaajida ku jira ilaajida ku jira waxa weeyaan horta wixii halka jooga ee magaranaysa imka la jooga dee waxa weeyaa dawladda iyo waxaan ugu baaqaynaa shacabkaba in dadka la wacyi geliyo oo sidii xanuunkooda loola dagaalamay lahaa loo karantiimeyn lahaa falowgeed la qabto oo magaranaysa geed dheer iyo geed gaabanba loo koro sidii dadka loo garab istaagi lahaa waxaan u sheegaynaa dadka kale ee magaranaysa marka aan waxba ku darsan karin arintooda war u duceeyo waa bil rabadaan loo duceeyo dadkaas loo duceeyo waaba intaas uu ilaahay ducadiina oo aqbalay bil rabadaan baa in lagu jiray ilaahay baa wii in lagu jiray ilaahay baa wii imka sheekha aanu sheegayno ma lihiin anagu dadka cilmi buu dheer yahay ma anagu aqoon ma lihiin oo sheekha anagu aqoon ma lihiin anagu aqoon baa uma lihiin sheekhu maanu arag ma fahant maanu wada hadal laakiin anagu waxaanu aragnay dadka ku caafimaaday dadka caafimaaday baa maanu ha mid kale Soomaali aanu mid baan idinka qaanaa waxa weeyaan imka haduu nin meel furto haduu nin Soomaali ka sidii qof maqtoona haduu furto markaas ay garab dhigayaan maqtoona rabta waxa ma dadkii wadankii in garan ma haduu garab yar haduu fitna maale meel haduu maale ku furto oo dadna maale ha sadon kun ka soo bax sadon haduu maanta ka soo bax mid baa soo boqan soo leey maale imsa maanta ka soo baxda soo leey sadon ma ka soo bax waa dhigaya maale ka soo jeedin ha buu dhigaya ma garad ha waa isla degno anna waxa la anna waxa ma waa isla degno waa isla degno labadii macmacaale marka cidiba gali de waxa weeyaan midbada 15 beeliya 15 iyo 15 labada ku joogay ma haysta sagad kale aan ku biwali midda kale baan ku sheegaya hadii uu waad aragtay oo de imka waxyaala badan oo aan fahmay ba jira waxyaala badan aad arkaysaa ba jira oo Soomaali magaranaysaa aad ka dhaxbad waxyaala badan oo kala bulshada wadamada kala arkaysaa waxa jira imka
دكامه او كله ام كان ودا كان جبنا كله دكامه دي سوكه ديبت بو وحكار ويبيه ها ما فهم خير ربح تاع كلي خير ربي كلي ام قال دقي لي دال كديس قال ما تعرف ما فهم ها دائما كهدي امبل ميد كلام ولا سميه علاقه سكوره قيمه لا غدي هدي علاقه مع سكمه دي هيا ها هدي مكا اي كلاس كاس بيا كاس يغني او هل ايري كاسن هل ايري نقض الى هدو كاس كنت زيتين نقض كاس لو جبايا تاسوات الشعب كو وحنا لهي ورغنا سيين يو ما قرنيس هي سياسه دين وش النبا كل ايريغا الصومالي هلكا سو دغاي كداي او ما قرنيس هي قفكي ما قرنيس هي العيشو هلا ود العيشو او قفكي ما قرنيس هي ما برهان هل هادو او ما بلشده وحو قبانيو ور هلا تاغرو او هلا تاغرو هلا ما قرنيس هيان هوس لو دغنا هوس او جيدنينا او نكر انا حنقنن هليغين هوس او دغنا بابلن نكا برهان تري ددكو كعافيماده اي مسلمك اسلامي كعافيماده شبك خير قبانا اسغانا وحو يان شيخ الصومالي يو حما يقان يو اسدن يو سخرول يوب في مانتنا دو وضعنا يدربان كانت بسته كده يبان ذلك وعلماء ذلك هذا الهناس تي وعلماء هناسة مرة الوارك إلى تشيدي مركي أي فاروقين يا حقا الله تشوي أي علماء ذلك هذا المثال علماء شغي سنة سولي غامار إن هذا الكوان كوه ولي قيرتان كوه رم حيا بها إن هذا الآن كيامي وحكم ده ولي قامي هذا التقرادو نين شيخو قرع سيادة عادي أخمده حقا دمه وحنا كل شركه هون شركه كلين شركه هنا شركه كلين شركه ولي كان ميادرت ني شيخو كوري كل استاذ بانا انا عارف شنو شغلتك ما ما بعرف كيف يقول شيخ انت ساو ماكو شغلت او ما شيخ ادو شغلت با وحوغي سا مارمار تمام هذا سمها هدرو وي ميادرت شيخ فقيره ما مارك حتى حق العقد كتم وحي كتمي وحي كتم عراشه كتبه انا عليا عشان نقط اما قران كان تدكي لغا لغا خوقيه لغا كدغي وحن كوري waxaa ka saayil ma yaro warqaanka ilaahay lagu shaqeeysto meey banaanto tii aad aragu horta ka diinta laakiin anigu ma qabo haddii hata lagu shaqeeysanayo anigu quraanka sida loo qaaliyo ilaahay baa baray anigu waxaan soo gaadhay quraanka oo ama loo xal lagu dhigto ma macaamadii raah lagu dhigto quraanka in aad sheekh qaaliye risaka la siiyay sanadkii ayay soo gaadhay oo quraanka uu sheekh waan dhiga arubaan quraan dhiga ku qaraasi ma sheekh waxa aad qorto kaaga yar wallahi baan soo gelin hadaan sodon doorada sayda sodri ma kama badan sodon hadaba sidii qomid baan ku shigiye horta dad islaamayn ha culimayn waxa magaran sadda culimo qalbigeen ku wadanay waxa la kala cilmi badnaade ha hal kala quraanka ma inaan aad fasiri aqoon quraanka ma inaan aad fasiri aqoon waxa weey qof kasto oo anigu boqolkiiba boqol bay Soomaali in dad islaama tahay oo culimo qalbigeen ku wadatay dad kala cilmi badnaade baan u aqaanaa way taa marka laga yimaado culimadu way fariiqooyin badan ha adigu culimada aad isleedahay maanta waxa weeyaan culimadaas xaq ugu dhow marka sadiiqan aad ka hadal waati ma culimada ha asleedahay taasa culimadaas maanta culimada ugu dhow ni waxa ugu dhow ku diinta soo gaarsii waqoon de waxa weeyaan culimadii hore oo culimada inta badan ay rasna wajacadaan gurtay sababtu tahay ina dir di adigu diintu ila waligaa duujid waran diintu way jirtay de diinta culimada misaajidada magabsaad shaq ku qeylnaa diinta may bilaabay ha waran de diinta abka oo ka ogay Soomaali muslimahay waran koodi waran waxa ka oranaya culimadii hore gabigeed way qaldantay oo ay markay qaldantahay هو يلا يا أباه وأكو يسمى هريء محرمات كذا محرمات كذا والعلماء ذني من كلا أن العلماء الدم بواق العلماء ذي هو غلط ذني إلا وأكو هو يلا يا أكو يسمى هريء فور وراء ما كايدو كسب كذا تي بالنوم عنا يوقف كلا ما أنت العلماء ذي هو خلاص كان بعد بل لكن هو يدي لما تبرين بين هذا الصباح إن هذا رسالة من قناة سببت إن هذا بولي جاني عليه بدين تورس بولي جد تسمالي مكابل الشيخ شعان مرن يروح تبي يبيع لها كلا تكتبي وكالو بي بولي جد كوف سمالي لو ما ربط بكي ولا سمالي ولا شفت سمالي تسوقي مدا عيسى شفت سمالي ده يسوقي حتى سمالي توبيا لو ما شيء سمالي كرتنا سمالي بقول تبغى إسلام دين تلو بولي جد ويجت ولا هيستي ولا اسمهيرني وقرا كلا شو دقي تفسير كلا دقي مسلم باين واحد الدين تاني مكسب هذا الدين تهرن فسخ ذي يعني وقرا منه wariyada wariyada suufina madaxa la iska daayay diintu waa diinti dadkuna waa dadkii waxa inta ka baxdan shiikh hal soo dhaweeyo hadii wax qalad ah oo diinta islaamka ka baxsan oo quraanka dadka ku daweynayo aanu aragnaa anagu wax diinta islaamka ka baxsan shiikhaasi uu la yimiyo waxaan quraan ahayn oo dadka ku daweynaya noo sheega aanu kidi ku raacnay aanu ku raacnay hadii kale waa shiikh oo shaqadiini magaranaysa shaqadiini shirkadii hoos u dhacan de noo sheega oo iyada waxa taa shirkadii baa hoos u dhacan su'aal kale weydiin la waxa su'aashu weyn gaari sa culimada oo weyn waxaan aad weydiin lahaa culimada ha horta noomay idaa sheegin wax maanta ummadti waxa YouTube ka ku jira iyagu soo jawaabaya sheekhani dambi uu galay cad dumar ka uu qaftaa ku jira ka saarayo idinba waa qabtaan ilaa nabi aadan baad markaa qabanay imi ka jira ka saarayo taasi ma aha inaad erto waa dad jaban magana sa amma noo sheega
والدين توه حنا رصنا عشان شيخ خبوس يا سكين هرجي سوي حكومة دوين كره العلاج هذا يدا عن وضعنا هنا يا شيخ هل مستافريو أما الدين كنا رصنا صار الشيخ بقى يدي بقى بليري سدا الشيخ هنا لقى شيخ خاو حلاه نك سدايم وحلاه نك سدايم وأنا ما بكبر وين دور بيري دور بيري شو معي شيء دوين تكلم لك ملاين كذا ليه تكذور كذا ينومي ملاين ها وحدش شيخنا شيخ خاو سدينا نودينا بارينا نك يدا هذا نك هلا أنا وردنا ما قلت الشيخين ها إما قالوا لك ما سكرني عدي شيخ عند الشيخ منو أنا وعوران منو هبل بس دايم لكنك الشيخ هذا دم بأفك كسر تاجي هذا الشيخ خاسي وما نورشك وح نورشك أنا قاعد فرع أنا وشيخ ما حس كمسلم نورشك واحد تروح يو حسوك خلطين هذا الشيخ نورشك وبالشدة إله وشجع مسلم كوشجع دين تاب وحويد الفانسين اللي أنا قوي مكدين تمام نسوق اللي وهذا الصومالي بين الإسلام بينه هاي نورشك هديك لنا الشيخة وحوي يعني في القادة في القادة نك الشيخة في القادة كدين وعي استجنا وحوي يعني دي بروش كله طبقة نك قبل كهود قرا سافك آها حتى لو عم بابا كم بغلي هبدو وحوي يري وروا لك على حلي وما تلاقي سكدة لعنج شيخ أنا قمنا لشوي وما رأي شيخ من حكا وتو قروا يا مقبل قولي شيخ أنا قمنا لشوي ما قلنا قدوميها قدوميها والله نادر ما قلتي كلام ماي قدوميها قدوميها برا ساب وري ولا سوي وان سلام إنا وان سلام إنا قدوميها الحمد لله ما قاعد هتشلو دفاع وحوي قف كقف عاوية قرب سيا قف حق تهاجم أنا وان تهاجم مسلم كإسلامي وحوي أدوا الوقت هاجم والله هنا الناس شيخ قرني والله كين قرني والله هنا عبد الرحمن بالله إذا أمك فيسبوك شيخ عبد الحق بالله لي شيخ عبد الحق والله ما قرني وهنا أنا سكلو تهاجرين وأنا قن مفنتي وأنا أنا وقف ما قرني ساي سكارة تهاجرين سمعت يا كلام أنا وقت هذا ما قرني صدقك ويكود لي سمعت يا كلام وقت هذا لكن سكارة قف أنا وما تشعلي قف تشعلي سأنا قف نوح أنا نجكسب كم مرة أنا قف نوح أنا نجكسب أنا كم مرة نكابر سافك يوري ورقولي ما يبوي منك هي تناول مع تشيخ صهر فأرتشيخ أنا قلناه شو قالوا هدول صحيح وضعنا أوه حمايةنا أنا قاعد برا سابك لما يا وكاك فريد ثري هي قريب تناول كده على شيوه أنا بس كنت مني بكتير كجنيب هدول شيخ حماه لكن كم أنا وكم أنا نرجع بشرحه بس كان ده حلاقي اللي هو حلاقي فردي أو دويني ما رجعنا هدول حمايةنا قاعد خبرنا والحماية وياهم ولا شيء ولا ما دسك قايلني سهك يسك قايلني سهول ويوم ماشي دون تاك قيل ماشي دون تاك قيل لو ما بهنا بقولين نين ملك دل عيوني بقولي ماله أتيس قولي ماله السياسة دكشو تي أخيرا كنا قولي ماله قولي ماله وريال الإسلام وإله لي على يقام والدولة دي هي السياسة دي هي لوكي بانو كي كعر وحوي وحك استقط محدا قولي ماله هنا السياسة كش حسبيه دي باين هذا هاي حسبيه ولا حيا حسبيه وحوي يربان السياسة ما كله وحويا غير هبل يو السياسة دي هي الدولة كرهات سجي يو فلمان تابو ممكن نسكليه من إما كم علماء دي باع سياسة كش وحلا يسكوب السياسة دي يوان كأل مبادر علم جهلا يسكوب أبصره لكن وحويا وحلا تصوتات كأو مجران يساوي وحي عن ماش قبل هلا لكن لا بقى هنا ده أي فيسبوك يوتيوب داو أونلاين لا أنا هاي أيها نندر أو أنت أمام صحتي ما رح نقمت شجني أما سياسية أما أقوية هنا أو أنت سوي استهجلي أنا بقول غير هبل وروح حس ووح ما جنزة ووح نقطة ولا أنت قمت بنقول شيء ها وح اللي راح ضو وح واللي هو توضعها عن بيري هذه وح واللي بحدي وده ده اللي قدوه ووضع قلنا مريض ووضع قلنا سما بيرة ويس سما بيرة ها أنا قول سياسة الدولة ده هند ما شيء كقلنا تهي وانقرنية ها مفهوم ها وح هو يعني لما بركوه هتو وح قلنا ده عن سياسة اللي قلت لك قريب بصورة ده كده ده كده أيه كتير وح هو يهتو قف كسياسة كنقول يا وإنه أقول لي ها mid kala tirtad odayaashii oday dhaqameed ka ahaa uma suldaanka haadeen uma caaqil ha ahaado uma magarasi ogaysay wax doonaha ha ama malaaqa ahaa miyiga joogay ee siyaas ee wax weeyaan garta dabada iyo geedka yaqaanay ee wax weeyaan oday dhaqameed ka ahaa madaxtooyadu taagay ay taagay madaxtooyadu baashisi wuu madaxtooyadu loo sii baashisi uu magaalay uu magaalay baashisi was gabi sabar madaxtooyadu oday ka yahay oo madaxtooyada hadaan loo sii deeyay waxa loo shubin wallahi baan noolani bu korney wallahi baan noolani walu kala dareeray ayu taagan yahay isagu geed ku joog jiray imkana madaxtooyadu joogaa bo madaxweynaha bu la joogaa isagu ma fahan oo heer kimiyiga oo odayga u ahaay oo magta bixin jiray cidda ismaagana dadka kibirka kala togan jiray isagii ba hor orday mar heerkoodii oo leh haday inaan dawladda wax ka soo heerin kaalay dawladda way orod ku qaadnabay oo isagii oo tubinni oo subaxa wax loo dibin garanti ismay وسوكينا واحد لو ديبر امبوريا تلكين انا معفده وسوكينا در نبد كنت لينتري در نبد ما جيدو مركان كي مرحتو يسو قد حل برا خاصنا نودي كش لكن واحد دورنا الى هذا بالميره اما كو سومالي حنا اما سومالي مش تبي لان ميرهدا ده ان هذا عصب اي ديك عصب وحنا باهنا ان لغا مدح بنانو ان قريك اي اودياش اي سياسي نين سعيد محمود كهلدا اور صاحبنا اهل عبورة ايا قبل تريح كمدها أوديدي اللي حذن كل حلكيو حيوصلين مع ملكا حيو ولي تاجني بالروسين حبارة ليه محدش باقوته بحق
هدي وشي خاصي وحويان دي مرك الدين تلي سوري ما دي ما يجا قران وبهنا يا ويا يدون كره هذا قران بانت الشيخ وتك ولا ما قران كي له هو باه بدانو باه ما ترت انا قاو باه نو ددكو دم باه وحا لين ورتو بل رمضان ادنا كو دنباب من ان ما نان مغعاب ان ما نان مغرانيسا وحا لين ور وخي لون سن الله اسو هدي امين وخي مغرانيسا اي قف يا روح غروان wuxuu qof gaaraysi qabil ku jiro iyo magaranaysa ilaaha ka saaro ilaaha ka saaro la soo yahay xanuun ku badan yahay ilaaha caafiyo waxaan leenahay dadka xanuunsanay ee reeb ruco waxa weeyaan bariyahan dambe bulshada iyo social media ku badnaa ee dadka qaar koodna u gurmanayaan gacan ta uga gurmanayaan qaar koodna u ducanayaan ilaahay ducada ha waqbalo ee kala waxaan ku darnaa waxaan leenahay barniyo mul haft iyo mul aar iyo xato tan haado markuu inaad xanuun jiro sidee ma xanuun ka buraca ka jiro inaad yaan siyaasadda قط كستوا كتشيف كيسة وقولمني يا كتشيف دولة لقومي كتشيف من العارض قولمي يوم إذا كاملة ودو ده تاجر وحنا قايا وانك وقف بين عادنا الدون كم جود كيسة وح إلى هاي نشجع أو قارسني ولا قد كرمنا بني آدم إلى هني نفط إلى هاي دك وقلي أيا وقارسنا الدون كم جود كيسة أروح حنا لنا هاي إنه ما ذي رجاله dadku marka loo gurmariyo xanuun jiro wax alle wixii la isku hayo wixii siyaasada ama tu culimaha noqoto ama tu xisbiyey siyaasaha noqoto ama tu bulshada kala noqoto war waxa inta meel la iska dhigo niyo dadka mar hal wada gurmado ma garanaysa waanan ka xunay waanan la murugoonaa dadkeena reeb raco sidii aynu uga murugaysnayn marku buu hoodba ka dhacayeen uga xusrinay ayaynu maanta wax xusrinay waxa weeyaan arbuwaanku inta uu sheegay waxaan baan ku daraya warniyo uma muhaafad ahaado uma mucaarad ahaado oo umada waxaan u sheegaya marka aa qof baahan uma kuwan imka xanuusanayaba adan qof kale baa hadeen marka qof caawinaysan caawinaysan war adduunka waa la iskaga tagayaa cidna joogmaysa adduunka sumcada ka raadinaysan inta bal wii ka tirtaan sumcada lagu helo if ku wadaraare sumcada adduunka ka raadinaysan adduunka waxa weey inta noolaanaysa cimriga guntu iyo qof walba aad garanaysaa qof tii 100 marka uu jiro ka ugu badanay nool kasti badan si uu gima jiro adduunkana hada cid loo deynayo deen nabiyada iyo baa loo deyn qof walba inaad dhimanayso waad ogtahay waxa marka kaaga baahan mar walba fikiriyo inaad u dadaasho oo aad mar walba xasuusnaato aakhiro adiga marka aad wax caawinaysana inaad hor ilaahay oo aakhiro wax ku caawiso baa kugu khayr iyo caafimaad badan iyo nolol badan waxaan idin sheegaynaa waniyo kamaradan istaba iska day ee waxa weeyaan hadii madaxtooyada mid nacnac laga qaado kamarada la dabasho ee hadii nin siyaasi uu xil doonayo oo kamarada waxa weeyaan midigteeda iyo kamarada aad hoos u socdaan bay ka dhigeen muhiim waxa weey inama dii sawir intaana u dhigi intaana u dhibin sawir midigteeda iyo hawada socdaan iyo kamaradaad waxa xaalad maraysa jiray wax ka midan marka abwaan waxa ay raadada kamida qof markuu baahay oo qof inaad waxa aad qasiinaysa u baahay horta qof baahan inaad wax la fakiro aad malay sabab waxaad malay qofku markuu qowl malay qofka inaad baahani horta inaad qowl malay wax kasta qof markuu baahay waa ka raad war qof aad siinaysa heer
oo hadana isku sawiras kama raali ahade adigu maanta wax lagu sawiray marka lagu seenay ma jicli ma jicli sida aan u jicli in buqof uu ilaahay abuuray u jicli ha laakiin waxaan waxay waan ku marmay awood uu ku raadaa hayo sawir ma la way wixii uu baahay taas aan aqbal siisay in uu ilaader aamusnaad oo ku qasbanaado in kamaradu oo xabad mooy saxay oo tiisay Soomaali oo dhimtaawto Soomaali oo dhimtaawto hebel bas yiib aad ugu gudan laa sharaf dhacay karaamada dadka loo geysinay ilaahay baa hoomood indiin aad ajirkeelayso midigtaadii ilaahay baa ajirheli baa ilaahay xaliis dib u kuul war markaa wax bixinaysa gacantaadan midig wax bixinaysa taala bidh yaani arka iyo wuxuu xadaan gacan yiin midig iska dayo Soomaali oo dhanayna arka Soomaali oo dhanayna arka wallahi maana war yaray khayr kuma jiray war khayr kuma jiray qofkana ilaahay sidaas sumcad iyo karaamo dadka bulshada dhexdooda qalbiyadiisa uga gama abuure qofka waxa weeyaan qof waliba inta uu magaranaysa ay dhursoon yahay oo uu alla ka cabsileeyo ayuu ba bulshada dhexdeeda sumcad iyo karaamo ku leeyahay ninka siyaasiga ayantu wax iska dubay anaga iska kaayay dhaadhaanay iska hayd seen anagu iska dhaadhici kaaga baahna ilaahay iska dhaadhici ilaahay istus oo ilaahay kamarada ilaahay istus anagu kamarada aad uma baahnino dadku qof miskiino wax aad caawinaysa ana maanta uma baahninan daawado oo waa ka hebel hebel caawi waayo dadko biyaad qofku caawisay heede ifkan waxba kuma soo sida aakhir wax ku tari lahayn ayar gacanta qofka ugu dhiib hoos waxaad xasiinaysaa hoos ugu dhiib بس قديم. إذا كان أنت صادق قلت لنا أنت إلهي وحب لي بعد كله وجسوا لي بيا سين الثاي. كم ردنا استبست أنس كده يا بنا دلنا. لامبر الله وحمد الله نعم دحت هو يد يوم ملك استبع ومعارض وما حفظ كدونا بها هذه. اللي كده يا كم ردها اللي كده يا دتك. وحن رأنا إن الله لامبر الله وضي رقمات كيو وإذا كنا ميجي نكون نقضى أوكا. كوفيد بعلياش. ميجي نكون نقضى. وهذا كاسة كخير بدنا. هذا كاسة كخير. هذا ما كوفش لنتين. يو كم ردها أنا شو بس أنا اللي بدي نقول حاجة نقضى. أنت أمريكا كسوق دمنا. نمان ummada Soomaaliyeed markasta ay joogto waxan iyagana aanu marti uga nahay inay bulshada xanuunsanaysa ay caawiyaan waxay ku caawin karaan kooda ay ku caawiyaan karaankooda waxa kale aanu leenahay waxa kale aan leenahay intii aan caawin karaynay waxa ma rabaan inay ugu soo duceeyaan dalbiga ugu dhalay ilaahay ugu soo duceeyaan ilaahay ha ku qaado ma tarana ugu bedelo waxaan ku darayaa inta in ma leeyahay dadka shacabka ay meel kasta joogo horta maani ba taaris leed doosan laakin madaxda ka hadlan وما أنت قد كاتل حبه. والسلام. قلت إني كني حسب معها. أنا حسب ميه. ولي جاي حسب نما نت هاجر. ولي جاي بنا. هاجر إني مينه. والله. وأي واحد نقول هاجر نما نارك. لكن بدنا نقول ثلنا. إما كبا يسكو كا يسوا هلاينا. ولا ده حسب يدا وحوي بردو ترسي تقوم تبارك. ها. ولا ده حسب يدا حسب يدا ولا ليس. هاي. بردو تربي يسوا. هاي. لأنه واحد نقول ورني حفلة ذي قال هذا أنا مثلا كوري من مايو. ده أنا هو حفلة ده حسبي. وحوي يعني أنا قول ما تقصي تقول ما تقول. إدكار أنا ما تهاجرن. أنا أقول إدي كستي برشلونة وحقه بتبوح ودونا وها هذا. بانو تهاجر سنة. وأريد هانو حقه بتكون عارينه. ما أنت. أنا أكلم السوي. حقه بتكيس ما كانوا أرجنوني ولا وح وقبطي. أنا يقول صورة هنا أنا أرجنو وح وقبطي يصير وش كان يصير وياه. أي أنا أقول بكرة نساي تهاجر سنة. إدكار أنا أنا ما أقول له إنه إدكار أنا متشعلين وما أدري راهو نور. إدنا حنا ليني. لما أنا صاحب. إدكار ما أدري خير خير هبل وح كطورتان. أيها هتنك عواتانه. وارمان أنت عد كيل ألين. خير هبل وح كطورنة. نيو ولا ورنيك وح كبكرة. طورة. كاسة إذا وضع فعي وما ضوع فعي. خير هبل. إيه مكان. حسبي من الشيء يا حسبي ذي هذا مك عالمك مك تشوكتو أركتيو أركتيو لكم من حارة أركتيو لكم من حارة كم من حافظ أركتيو من حافظ كي كم من عارض أركتيو من عارض من عارض كي إنك واحد كسام وهير هبل من حارة دي هير هبل من حافظة ما اللي سوي ذاتي كوي كلا حنا كقمرية هير هبل كي من حافظ كعمر بقى من حارض نقولي هير هبل كنا من عارض نقولي ميدا كلا واحد ذاتي ده السياسي جود حطوه واحد كستك واحد له واكوس حسين ما تروح ورني يا معارض بانا يا إلهي بان كل أرتي ودك ودبي يا والله بابين يا والسبب هني لقديك. دلكنا عفريدا دلك تبكي وكحير نار بيجوا لي وارنتي وكل دوك راد نوش حاجة سياسية يجي يروح وطنكنا عفريدا مع راس عفريدا وارف كرعنا مع أغلى جودي وعاية يجوا مياني إصلاحي وحنا. هل خوف ملوه دعنا في. ها. هسوي صح. ألو. ألو. ها صاحب سودو. هلا السلام عليكم. السلام عليكم السلام ورحمة الله وبركاته. سودو واحد كتير تالله في برنامج كذا نيردي ما كنا بيسني ساعة أنا قاعد فارقنا محاضري يطلع كود بين ساعة أطلعان خلاص سلطان فين؟ ها ساحة بل كت كسر هذا سوار تما قاعد. السلام ها ساحة ما قاعد. فيبر كاكا كوكو يا خد
waan ku maqlaynaa saaxib waan ku maqlaynaa ay magacaaga iyo barnaamijka wixii aad kaga qayb qaadanayso waa garta waa gartay waan gartay wad salaam ila dhammaan tiisa waa gartay waan ku maqlaynaa saaxiibey marka barnaamijkan aanu wadno sidee baad riyahan aad ugu aragtaa arinta sheekh hadii aad ku horeyso waa sida ku gaayban filayaa ninka aad iyo aad baan uga xumahay dadkan ku xigan qabanaya uu dhacay caawadan maamul kulli laakiin chance ka inuu yiraa way aniga iyo abuun mar hadaan isla hayso nagara haali ahaday in badan baan shay anagu waxaan barnaamijka waday makara committee-nada akhriye doona rayidii inaan dhigaysanayna telefoonada inaan dhigaysanayna ma ahayn anagu ma aanan soo gelinayna labadeeda qoraad sheekaysanay laakiin saaxiibyaal waxaan soo galnay inaan rayigeed la wadaagno inaan rayigeed is weydaarsano mudacad waxa la yiri in maanta waa mudacyaafkood waa la iska soo horjeedi karaa isku aragti baa la noqon karaa inta baan soo dhaweynna ka hadal ah saaxib khadka yara culusi صح فاريرستان بالوقت صح ilaahay barkaatigaaga ha furo waa sida marka waxaan u baaq gur lahaa oo aan oran lahaa wadaadada arkeysa ka hambaareynaya wadaadinka wadaad isla ah oo sheekh isla ah ee hadii la wax ka qabanayo aga oo la saxa oo la halkaas wax ka qabanayo halka ka toosi ee ugu kor wixii ka qaldan hayn sheeg waa sida wasa waxaan la yaabaa ku qabana wax jiraa inay dhaqtarka la qurmaaro wadaad ka la qurmaaro waxay ku aasiraynaa shush ku furtaa wasa marka waxa ay waasa saaxiibadii aad bal maadsan tahay anaga iyo daawadayaashuba waanu kula wadaagnay rayigaaga muhiimka ah aad wanaagsan magacaagi muxuu ahaa saad Abdulxaaq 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 aad baan ku salaamaynaa saaxiib Ilaahay ka raali ahaado waxaan ku leenahay waa fikir wanaagsan saaxiibtu halkan inay nagula wareegayaan waa maadsantay saaxiib horta waad maadsantay saaxiib qala aad iyo aad baan ku salaamayaa saartu xaliye komitigeega maxaa wax riilaad in dadka halka waxa komitiga way ahay dhowr qof way nimka telefoonadii intaynu ku magaranaysaa ay ku wada hadlayeen ku dhawnay saasaa u dhigaysaa ba dehaayo seen komitiga wax riilaad moqti saaxiib وين السلام ايان سو دو وذا دمانتين مر لبادي مر صدحات بس سو دو وذا اصحاب قطاليا هلكن كومنتيغا انو وان ودا اخرين كرين حدنا وحنو اخرين دور كميدا وحا كلو انتان كو غارينو وانو اخرين وحا كلو او جرتا ايادنا هلكن
خدك التليفون كنا إذا أنا لبقف بين مرينا إذا أنا لبقف أقوله وين كسي درد وانا بس لا كلمة حق كومنت جا إيه نوصل شيء سنينا سنو دايب لين مقالك هاي ساس أو تاجنا له نروح ويا شيء كذا هنا نقول عنه هاي للي يروح ويا نقارب سبين مكة دش أخوة شيء قارت وما بحنا فصلات كله وهم بين كسي درنا نور دانتو صاحب عادي أذبر كوس سلام إن أنا قنا كلي الله بان سلام إن صاحب سنور نور دانتو أمير الدرية إذا وحوي إسكو صاحب هذا عادي أذبر كوس سلام إن والله نت هذا عادي أذبر كوس سلام إن وحن وحيلاني كذا وحيلاني للي يرضى قبل كمرتية أما قبل كهذا أما قبل هذا الشيء خايمك وتشوفه أما جودة هم بعدك استوك هذا كحولاني وارب رأي هو مهم وقف ولا هدو شيء هو حس ثمانية نوم بتو بند قاش شيء هدو إحنا رأسي ثمانية ده إذا خير بعد كتير كت عجرا إبراهيم شامع يا محمد شامع علي يلا ندير الله بابا ندير الله بابا ندير الله بابا دم أنتين ورجال صاحب إنه هو آدي وقالية وإن بدنا عن فيسبوك إسفريسي صاحب كاهن تانس بدنا عن وذاك هذا ناي أو حق شاتك عاد بنزين سلام يا صاحب وأنا كفر أحسن إذا ما أنتين إلى قلقي وقاعد تنعاوي برنامج كسي لايفا عادي عاد بنزين سلام يا بل حتى داوو رحم برنامج كيمكا يا سيدي كمان ألو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته عاد بنزين سلام يا عادي عاد بنكو سلام إن عادي أنا قدامي waa ku jirtaa saaxiib kugu ka qayb qaado soo dhow ah wallahi la markaas waxaan ku qosolay magaca weyn baan walaal ku qosolay haye saaxiib magacaaga aaniga wax leena abdulxaaq abdulxaaq halkaad saaxiib joogtaa waan kuri soo qol ka safar ka maayo ila jiray iyo xaq kale kaalo iyo sheekhaanu waxa ay tahay arinta sidaan u imka uga hadlaynay baad naga la raayay saaxib waa garta meherada ee wanaaga iyo sida uu bulshada magaranaysaa inta sheekhu midna waxaan ugu dareen haddii sheekhu maanta xumaado barinaga koox ka soo jirna ha laakiin inta wanaagsan waa taageerin qofkii waxa weeyaan wanaagsan oo dhab ah inuu taageersanay sheekhu qoramaha wixii umada Soomaaliyeed ee tabaaleysan caawinaya wuxu qabanaya waxaan leenahay intii waxa weeyaan ka soo jeeda ee aan wanaagiisa Ilaahay tusin hatuso intii waxa weeyaan taageersana Ilaahay magaranaysaa ay halka abaal mariyo waan leenahay waxa la yiri sadex sadex bay ha saaxib aad iyo aad badan ma tan taa Abdulxaaq oo ku salaamay nadama hay hay gudoomi in asxaabta Abdi Maxamed Cali wuxuu soo qoray sheekha waxa lagu haysta ma hayaan dadku mise waa tuun waa tuun waa tuun bal waa istaan waa tuun in Abdi Maxamed Cali waa tuun walaal amirada durreedda sheekha saaxib soo dhawaad ugu walaal wad baasan tahay sheekha Bitland ayaa looga baahan yahay war sheekha halkii meel kasta looga baahan yahay leela weeyaan waa gudoomiye leela saaxib aniga sheekha salaada sheekha linda baa looga baahan yahay daa sheekha ma baahan ah waxa aan sheekha xaq aan laakiin wax cilmi badan ma hadii aad baa ku salaabiya gudoomiye leela waa kulay walaal
شيخ هاي فكرك على دو قرأك قبطانا وحاويا وانا لسه ولا يكرت على موقف اي احد ترى شيخ هذا سيدان كوسي صعبة انا بابا مشيخة مشيخة وين هذا الدواء انا بوانو بحانا بحانا ادو محاك هذا وانو بحانا برد انك بي كلاي مكا انا رساحي بنا بي كلاي لا ودك تشور انا لا ورطة ما خمسانة تيما يا عورا دمي هذا كي والله ورطة ورطة بحانتا بداتا ادو مكا عشر يسور ديكو وانا كفر نقضو waxba ilaahay u raayid imka ilaahay ilaahay waxa kuma yaakani maata waa runay ku fool la qoynaata hadda ha aguray aguray war gudi sheekha inaad hadii ninku muwaali war sheekha ariga ku xasleey walay haddu 10 laga ka saaray ubiga la xornaya warna sheekha 10 ha iga soo hadii ula idimka alle ee ugu maana waxaan u sheegayaa asxaabta dhamaan ee taleefanka soo wacaysa abaar waxaynu ku yara nasanayna inuu dul istaageyna commentiyasha marka taleefanka isaga inoo yara daaya نسيانه هلكن رجيلا فرحة بدن لها ضد كنا أي سوبر يعني أنا مهمة لسنا ولا طيب سنو هاي بحى كلنا نال يردو ورأذنا وكانت رواية كلما تشي أي ياسين كاب كلما تليه كريم حي كل دوين بتكبلوا عدة شيخ صح راش عدة حقيه يا شيخي هو هذا ها تذكر وكرة إلى ذاك وحويا هرتوا وحنوار وحويا وحي كل دوين كلفت جيسي أنا وقلت أنا عاوز وضعهم بنكودني وحويان شيخ خاص وحوا خاص ده وده وبيدين بق شيخ وحبك مجران وحوي ضدك عقلكم بيكحن وصنا يعني بيرجعين وح كلو أول شيء ها هنا ده السؤال شيء هي أنا سوينا كثير وقت شو أبي يقفك عن عبده قفك عن لو ده هو هاي سؤال ده ورينا قفك هذا عليكم السلام ورحمة الله وبركاته ها هذا سوكو بي صاحب ها ها أمين صاحب واسدا صاحب ان شاء الله انا قلنا سدا سو كلا كما سنت وعاد السلام يا صاحب هذه عاد بنكو سلام انا قدومي هذه عاد بنكو سلام انا ري وناكسن وعافمات قبا يدو عقيم بدن بدنا وداغتي الهي اكو كراميا اكو شرف هذه هذه عاد بنكو سلام انا صاحب وحويا دي كلي واد ارغتانو اصحابتينا سو عيسى متلفنا سو غالي برنامج كان نقضي مت الطبع الله ان شاء الله صاحب وانو وانو ها وانو وحويا برنامجك ما هو برنامجك انا سانو سو غالي انا نضطر سو ما الناس غالي لكن وح كستو او انو ارغنو برشده دخديده او كراني ساي كلي هي وح كستو كلي سامينو كلي هي وما وح وانا انو ارغنو انو وناغسي وما وح لو لاي برشده وحس ويخوين وانو كهدلنا تا وانو قصبنا وحويا انو ان ادنا وجهي كلابنا انو ان ادنا ما حق وجهي كلابني ولماذا الشيخ واحد ويني كهذا يا هذا هذي بقول وحوك حم باين هذا المجال يك كدعه يا هذا محيو هذي وين ده صو مهردي محرم وار وحم كوري وحبي النقطة ولماذا أرتوا هذا وده تعال أنا وين تعال لكن حتى أنا حقيقة حقيقة ده نبت عمر كأن طبعا إنه وسلا وحوي يعني شيخ أنا دي واحد وهاي استوى على الشيخ يوم بنو هذا الكيو وصوروا ريح وين قوي دي وار ولا سو هم بلي يا يا هم بلي ده ودي تعصري تكده تتدك كي أنت ما بقولك ما بيه بقولك على هذا كده وده بوه بيه وده دمية وحب السجا ورتو مغلط واحد للشيخ تكلم برتي تتكلم كل شيء وهاي صحدي أو توشك عرسي أيها قال لي يبقى الإعلام تسمع والله يا بالله الله يرضى ورك أبوان مغلط كودي نحضر نصيدة إيه موقتها أرين تاسو وحوي علماء دونانا وحوي سو قال لبركو كتير بحاجة سياسية أنت بيجي وكفوك وحنا ما يعني نكي نكي هاي تفسي يبقى والله أوي كان حيان يا مايا دين تينا ده سياسة السمارة هي سياسة دي حسبية بحوا الله مالك رام دين تروح المركز تينا يونات الصوماليها ملتش لون نقضه مركز أهريمها كالأورن خلخنا لكن هدي دين تخل خشوم حاجة الله نقوله والله يا بلوه وحلي نكير وايدي وحكم ده الصمارة تبيك تينا جواني ده هري هدو
دردر بكوره حلو دوي هدي دوي بكوره حلو دوي هل تريد صاحب عادي عاد بانو كوسراني كل يسلا بانو كوسراني سودو بانو كلانه يورن محاد كي غيب غادن يسا صاحب عادي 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 سلام يا بولا دي جيدة كاكرة اتشنا غاية شغل أبو وكاية كوا خوريا عادي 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 صاحب جدو ها صاحب مش كمان خلاتين وبرنامج هو ناكسن لونا بحرا شيخ يحرقي شدو يهد وكا وانو يدد كشهر كرا وصو هو أرن كيلو بحرا عروق بك عادل لها صاحب صاحب وأنا أقول لك وأنا أشتغل في المدرسة برنامج كفي عن هذا نلعبه ذاك تي يوم مكرنا سالب هذا فكرته ذات كذي بتبه ولا مناسبة خو مكرنا ساي عادي عاد نوقن عليه وحنا كلنا إلها عقل جاع عفمات كبار كبر كيو عادي عاد بنكو سلام الناس صاحب أمي صاحب إن شاء الله هاي السلام عليكم سؤال بقى لو كتير نقصان قطين صاحب بدي أسعارك من اللي سوي ديني شيخي بري بيني شيخ رواد كبر كيو يا شيخ صحرا تتكو كرقة شيخ وحوي يعني هرت وحنا وحوي الرواد ده لفت جذورته معناه كفر ده هموذين إن أنا بيك قصلي إنه أكليه واحد عضي شيخة عنو بيرجع هو هذا كل جناي واحد تردد بدن ورافع استياله ضدك ورافع استياله شاه إبن ويوم خرافة مياله وقف بلا عمله والمكان لبدي إنه نقله هي واحد نكون شقي سنو حرفة مني واحد نكون شقي سنو ينقرمون واحد نور عمك واحد كسر قاعد في المسجد وضن وضن كيو أو كلا نبى وضرب تمك عافمات كودن كان سوى هذا جي وضرب كنا نتكاي بني سامت لكن ودن كين ندي حتى وح كل ودن حتى دكان بعد فران سامس أنت رجع عظم الرسابات دو أنت تسوي بس تقول لي سادت كين ده عدك وحده ده عدك وحده يا رجل فرمسي هبل دوي فرمسي هبل مركا وح إنه أرجني يد واقع فرمسي يدي بطيء إنه كلف تجي سكر في استها سنة أشقى استو وفرمسي قال بطيء وقول يا ودنا حتى أشغال اللي هي يسوي أنا أبغى يسوي برجع مركي هوري لمركي تمام نسي وروح لحد بلقى حاجة تمام لقى حتى من هي مر بابا نسي مهرد وين فرو أنت أنا رواد كذي ما نسي بقى هلق هوري إن مش قلام أنت لا يستعج بقى ومتر هذا وحويا ده كم دوي شيء سان سه هذا نوع هذا وقولا ده هذا راعي وحويا لو الله ديمان هي قارب ذنو يأمن له أنا ويجي أنا أسكت سوقي له هاي عمر كان ده مقرن أنا وحمد مع أنا وحمد دوي ده ده كاسون ده إلى منه أنا أعرف ماذا يقول وأنا مجراني ساي وقت أي تتكوح البيسكا من أي أيوم بانو أرنتا وحوي ورها الاسكوب لكن شيخني لكن شيخني لكن شيخني تيسا وشيخني تنقلي عندي هنا وحنا نقول تصي ها بتكف تنقلي سوي وحينا شاهد كاهي هنا هذا لأنه مش لازم وحيقول كل دوي هندي أنا قهرت تدد كدوية ما إنه هين فهمت ما كل جهاز تدد كدوية يوم علم له ما إنه هين ما كان رواد اللي جني لكن أنا وعي جلني وجهي إني تدا وحبا أقوان هلا كده رادوا هيد وفهم يصير شيخنا تندي هنا إذا معلنا أنا قب ما إنه أرك منا نقانه مهل وشوكنا ما إنه أرك هذنا ندي وحنا مريا سمر كذا مريا سمر بكارنا روح خدي إنن لب لبده إندود بإنن لا والله إنت حلل لي قدر لك كوني قدر لك كأنه وأرك كرتان وأنا داون كرتان شيخ
مسلم كإسلام هذا والدوين يوم حولنا هاي إله عافمات كاوين كسيه هيدون كوضو ومقرانا إساي كوارا وحن لينا هاي مركا شيخ هل كاسين أرنتي سيساك كاكسو الله بلنا وحن لينا والشيخ هلا لشقي كومن تقاي قصو نغو محمد قرادو وينا كاكا غباو تنسو عالي مجر منو سعودية كان بكسو عالي كرابلي هادس مياع عاو هادس مياع عاو أو ليلى واحدة عديد مياه وديار الشيخ اللي مي هي لكن معناها مقراني ساعات قدامي وحوم بالله وردتك يعني ردتك أي ولا لا لير بنادق إيد بنا كوس رامي نسكر يلا نقال هذا ألو ألو إحنا ما نلي أخذك كل دقيقة نكاس كاس وقرا ورهلا هانا يا ولا لا ما دام أخذك كل دقيقة ونوقف سمي وعي عادي عاد بنا كوس رامينا وحن بيقول بدين هنا أصحابنا نصوا وعضي ومين لو ده كتير هيجا أصحابنا نقول تاجر سبتمبر ما مش قصة أنا أنا جاي صديق وأسوأ هالقلنا إنه أنا جاي صديق قاعد مدين أنا أسوأ أفكر يا تقول لنا هو أرنت الشيخ السي أول من دايسن إذا كل شيء مسوي أبتخالف ده ويا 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 أبتخالف مكو أركو. ده تذكر هذا هادي. برضو ويفهم ما تذكره. تذكر مكة. قرآن كمان يبدأ كله فسرينه. دين تقف ولا بينك فلان وكيف أنا. تذكر مكة لسه ما وارك روح. نقول علاج شو بقى يحرم ما يشيخ حلوس على الدبده. يا علاج شو قاعد تقول أنا علاج شو أنا أحرم. علاج شو أنا أحرم. بدك تقول السلام ده عارف ما ده عارف ما تكسي. أيام كتير. أيام كفر حسنا وكتير الله هذا وأنا كون أنا قبان. ها. لكن نقول علاج شو بقى يحرم ما يلاقي جرمده. ها. هنا ده تصوير قف بان وارك. وقف. ها. قفل من عارف ما تكسي كهلنا أنا. ها قفل من عارف ما تكسي كهلنا. وشي مقرن يسأي يقوم مدة إلى هنا وحي يسكون عارفه وحب سينظر. شيخ قربيري قال إحنا جدا يا ولد شيخ قربيري. شيخ قربيري قال. يوم اللي بدأ قربيري. أنا كرام السيينة. أوض. أوض. أديك رأو. أديك الله يسهل. كع شيخ أول ما كع كريم مسنا. والشيخ يسكون الدم مقرن يسأ. شيخ ها. شيخ يلا الله سمين هو بلس كده فعلا. ها. يدنا هلا جدا يا ولد مح. دوم حتى تواشد هكدا أي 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 سوق البريسيس. أنت أصلاً كاسي مقرن. أنا سوا شاك. نورت وحوي أنا قب شيخ ويا شيخ وما هدوه هذا نورت بركة تعبني تعبش تلعب أوكر تعبش نينك قبل أنا قبل هني تعبش نمت نو قبل أنا قبل تعبش تعبش أنا طبعاً كارا مدي وحوي قف كمل كتشين كتشين اللي ولي جنبي السؤال كتشين نورت بركة يدك كمل كتشين كتشين قف كمل كتسي أهم نورت بركة كتشين كتشين هذا قفكو وريا وبودا تيكو بركة قرآن خلوه خير وبودا نو كارو قف تك عن تك عن تلا خير سألو كلو حتي إنا ذا من لكم حتيه تك كسر هاي يا عابنا هاي يا عابد اللي ولد كتشن كوشلا كاحو وين ها عابنا هاي مسني على هذا هو ده تتعاشد كلام ده هو اللي هكلوه ده ناس هاي وحلا يا عنا عنا يعني واحد كلك الرادن دي هذي تات هاي ما يبغون هاي لكن هذي تاي تك على سر العابنا يا دي علماء ده قولي هيبو وقت من شيل والله عابين شيل يو حوي تشن كل أداة صار عابين وهم بعدين هدي أي تايتها ها والوه هنا ده هدو شيء خاصي آد مقرن يساعي دو مركا آد سكلا مقرن يساعي تابش ده ده دو وجهته ولا تتابعنا يا أبو صقر هذا مسكرا وسويا ونكلا موليد أبو سك صاحب موليد عبد سوري والله سما تابش إذنك مدة وودي ها مركا قرآن الجد وبي الدين يشفع وحوي قرآن كوشفه ها مركا وح الله أنا هاي شيخ ولكن وما قبارو شكرت وانا الحيرة بدن دوانا رجع عروني إيمان قبينا، ما قلت، وني إيمان قبى، إلى ما أهنت سووا أكره ما، ورشوا قدر تعذب رهان لي هاي هو، وتو مركا أدمودين وسكوا تعبانين، قبرها لو قري ما الله سيما، هو قبى هو قبى هو قبى، هو قبى شو، شو هو قبى سوما، ها هو قبى، مركا شو خدنا هو أكره ما، كمرن تسكت هو ما، ومتى إلى هذا بقى وقت ما يدي، على ما تتعب كلا ما تتعب كلا، إيش أخويا، أنا كنت تتعب شو ده يا أخي سيء أنا كنت سوف فجاني، وحنا وشيو قصدي أدمودين وحنا تعبان وشيو هلا قد أيوه مقرن الساعة أنت رفضها هلا قد أيوه هالسؤال شأن أنت هالسؤال سيدك وأبوه سيدك وكتير أبناك تنقصون غنيا ورمعلن كيجي و أب أسد ونسد أسد كهيه نكان صاحبنا ونعادي أبوه أسكح صاحبه
هذه أبان كون سلام يا صاحب غالي دمان تيو وانك سلام ناري يا أبوان كون سودو وانك كورانا هاي وعليكم السلام ورا اللي بحط لا عمل يا عفمات كبه سودو تربي اللي بحط تقدر سودو اللي بحط تقدر منه يقو قرن طيبا اللي بحط تقدر ونك مقعوينه تقدر لها عافية وحويا إلهي وحي حنو السنة يا أمد الإسلام ملك استوي تشوغان هرتها عافية إلهي إنت مقران إساء حنو كاشوان بيوت كيمو كوشي فتئ مقارا لبرعان إلهي مقران إساء عافية من دواء وجهتا ما نورم بين صومان يا سلاة اللي شبع أنا قد دعينا بان لانا هاي دكتا ميد باتد وقلبك يعني يدا نسكت دعين وإلهي وحوي يعني وريا صمالة ومدى قلبك هو يعني وحوي التوبط إيه قلبي فرنانتو وحي كحرنتي وحك استو أدوني ساقلبي يا كحرنتا قف نهر ومر ما قارو هدي أنا وقف كلا خر مر لا تشغل يعني ما عارف ما لا تشغل قف نهر مر ما قارو واحد وقال تقف ولا بقى انت هذا ونفتر وناك لا تشعش وين الوراق لا تشعلها ما انت ضدك وحي تشغلي هنا بول ما انت ضدك وحي تشغلي يا بها سؤال مهم كارتين وش سويتي ها كولي سحر كول سحر سحر شيخ بالبرو آد مغهض لي ريجا وشيخ وكل علينا أيو حق الدين تمير أي كتشرتو متشرتو مركا إذن كسر وأرضه والله أنا وقت علموني ما يعرفني بس ما علم من هنا إلا الشيخ قلت لفتي سانو كاد من الشيخ وحنا نسكوب يذكرينا واحد علم ما كل شيخ تيو يشيخ وخط محاول يقول السؤال شنو كبر فانسي سؤال شو حويان شيخ شيخ بربراوي اللي راضو وعلي بدن كم هذا الشيخ كسر شيخ بربراوي أي أربعة شيخ ويرا أنت هذا ثاني لكن إما كحالة اللي وتشيو شيخي ودري غيو هذا ولا العين هنا شيخ يلا شيخ كبيدي وهم بقى سحب بك على قدر هور تسحب بدنا كل شيء يا ولا شاكر يسوع شاكر يسوع شيخه سحر مك على حظي نوح سحر يا هور الدين تلاه هو مسح دينت إلهي وحلو مسحرة حتى عاد مقشني وح سحرية حتى عاد مقشمت وح فلية حتى عاد مقشمني وح كرادك قصمانية وإن إلهي كبعي وشيطان يا خرافة لا لش شيطان في لين قرآن إلهي آخرية يو آخرية يا آية كرسي هنا آية كرسي وح بمس سحرانة وح بين دوية صح وارمنا كرات مركب وح دوية من هدي وح دوية قرآن إلهي وح حلو مسحرة سداوية شيخ قرآن وآخرية وح كل دوية وح سحر ما أركنه هل كاسين سؤال شبر بالبراوي شاكرو وحنا نيجي هذا نينو أبوان كسؤال شان كهجة شوابي بس هذا واحد دبوا كل كا هذا أبوان كومنتياش وصل هاي سودو صاحب مقع عاجي مش هتصادق. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. نازعين. أبوان السلام يا أبوان ندى أبوان كراد يا أبوان سديق زبدي نوع أبوان السلام يا. وانكاغا نسا. وانكاغا نسا. كل البرنامج كينا وان شاء الله أنا كذا فاتا لكن سيارة كذي ساعات رحول بنكو شراء فان كاركاي مركا إن شاء الله وان شاء الله سيارة كذي نادرين أنا كصلاة تمر الله واد ما تصنع يا صاحب واد ما تصنع إحنا فقوه وان كسلام إن جودهم يكحجين سودو وان كله أنا صاحب وان كسلام إن عادي أت بنكو سلام إن جودهم كان تجي مريت في مهلان بعد يسمع عليك بدمان تروح عادي عاد بنكو سلام لنا صاحب عادي عاد بنكو سلام لنا قدام عادي عاد عاد فتحنا فقط كميدا ان كومنتيا سوغانتي وان كتشيرلي دور ميرس منو يرب فتح دور ميرس سوغانتي كميدا عرب وانا وانكو سلام هل غباي انا نوغو دفو ونو دور دانتو دور دانتو أقول فاقوان هذا أبوان كعوا يلف ده كل فاقوان سيدا سيدا عارجة نمرشان سجان عوا من السفن لكن سؤالها كأي مريا وجي بدين ماينو ومرنا بتشينو يعني أديك لا ونجا ما شرها كله ماي دين سجان يتعالوا بدلوا وبرو كت وركض حتى بعلاه وكبر ماينو لكن دور ميرس ودحت على إيدك هذا كان صح وين مدرك هذا سيدا أبوان ورت هل تحب إيه سيدا بقى أنا في السجن تدرح بقى إن نحوجها مجرد تكون نستي ورت إيه سيدا ورتها واحد شريك استنادوش كودهين
لو نيرس ما كسر قاعدة كم يكمل ذكر بيدي أنا في ريبر هوري قاري الله يرحمه قولي شيء نايتين بري هوري قولي شيء قاري الله يرحمه كم هذا حكم ده سوكان تنتهي قريبا تيجي استنى لسه راح قاعدة يو بحاشة قوي إن شاء الله حاول أطلع قلب حي ما قرنا صح أقول وحديد أنا كعب صنيع قبل قبل ما لنا دي قلت ترتيب ما قرنا صح إنه شوني ما قال هذا حب مش لحده أقول قبل يجي يتر والله قبل يجي مود حسين لكن واحد كجار قبل جاوا حكم ده كميدها مرتجع أحسن كوي آفل كيو شيفت جروين شيفت جروين تذكر دارس النيرسية دا كنت ثنا عينك اللوجي شيء عينك اللوجي كيف الشيء هذي دا كل كان جود كوجت فورو إن اللحين قيستي إنا قبل كل شيء ما جليو تلقاه مرنا ويجا جرنوك ويجا جرنوك كودي قبلني يتحيره ما صدق كاكوب لبيا كاكو بلا ميا كومورو يا هرمي مر بي غيري كوريات شان نيكا غويا قاتيا وحو غيري كوشاهي اما غوسكا دافسدي مرتيد عيب كون دادغي كون دادغي كودي هاي نيمان غيين با هاورار كلكو شيكتي قالكيد شيكتي قالكيد اي او هوغي دي كشدي كبي جنافو كبي جنافو ما كان صبح حسست كبي سكبدا ان لله هادي غويا سكبدا هيا حتنا اونليا إنك استوني راك عبسو، جاوا هنا طربا إنك استون نحو إيدي هقيل، جيسنا وقف بيرد هيبا كوكو كلاذن، بان كلنا بقى كوكو بابين، بان كلنا بقى كوكو بابين، إيجو دل قادة أنا يقولون يقول، كن دحكي كورا تشوف شقي بان غرب وياه، كورا تشوف شقي بان غرب وياه، كفنا إيري يقولي كم تعو، كفنا إيري يقولي كم تعو، إيجو دم كفاله، قول ودين حاشوكي هاي، كان قلبيني، كان قلبيني، وأنا دم كبير نوع عاصر مكرنا سا، مركا كل يوم شروي نقلو منو وين وين، ها، واحد waxaan maleeyaa asxaabta dhageysanaysa ee magaranaysa xigmadda oo saaxiibka way dhuxi kartaa meers kasta oo magaranaysa qalad kasta oo gabaygan ka miday macnaha uu sameeyay iyo sida uu abwaanku ugu laba la xadsaday ninka suugaan dhaadhigaana waxaad ka garataa qodobka uu ka gabayay gabaygiisa iyo kelmadaha uu adeegsanayo macnaha hadii amaanta aan ku soo marka aan gabay tiranayo aan adeegsado weelka guriga iyo maxaan ku sheegay waxay hadaan wax kale baa wixii aag yaalo hadaan sariir sideeda u qorax badan tahay ama sida ay sida iyo marka san jeebsan kar weeyay aan gabay ku saaray deegaasi ka bay maahay wax weeyaa hal abuur li tawi ha waxa weeyaa marka iyadoo ilaahay uu dadka xigmada siiyay oo uu magaranaysay qof walba dadka badankiisu uu dad xigmad u badan yahay dadka Soomaali waliba haddana xigmadii laba kale noqotay waxay kale noqotay nin suugaan dhaadhi oo waxa lagu kale ha vocabulary-ga Soomaaliga ee Soomaaliga hore ayaa hodan lagu kale yahay ha adiga qofka vocabulary-ga hore ay dhe ka hal abuur koosto uu yahay gabigiisu tayamale nin walba wuxuu maansoodaa inta vocabulary-ga haysto inta vocabulary-ga haysto absolutely ayuu maansoodaa marka wallahi Abwaan Sidiiq Maxamed Jiir waa Abwaan aad iyo aad suugaantiisa ugu magaranaysaa ugu farxo maan u dhageysto sida macnaha ugu socoto ayuu beerada waan dhameeyay markaasan soo baraaruga hadda wax halkan dhageystahanan la wadaagayna marka iyadoo suugaanta inagu in si wada doona garaad baa lagu dhufatana halka baa kala hadii lahayd haado hallo hallo assalamu alaykum alaykum assalam wa rahmatullahi wa barakatuh soo dhaw soo dhaw gudoomi waan arkay waan idin salaamayaa abwaan labadiina baad iyo inay ka kala baadiyaad baan idin salaamayaa هادي عاد بانو كاغا قادني قدومي ايد ايد وابو ايد قدومي ايد هلكا سما صور كاغا كاركا قدومي واتساب كو سارنا هادي عاد بان كو سلام يا قدومي سودو وار هادي عاد بان ايدي كاغا يا كلي واحد من كترسن ما يعني ونو حير وراي غيا ما كترسن يا مغرانس وان غرتي وارني كاشي خاورتان و تا غرسنا هيو ونين الهي ومد او صدر مغرانس واشن برينا در سما واشن بر خرقبو وان ilaayno sadrayna armgraas waan gartay waadada dadku dawayay waxaan koori kama had sheeganayo bayban arkin armgraas annagu meeshii ma joogne waan gartay ma tanad dadku niyo magraas ha warxmata shiilka inagu badan waa sida absolute omar imanka wadaadada ka sheekeynaya magraas ha shiixan diidan waa niman meherodooda xirmaa waa sida What's that?
maxay ku kala duwan dadkii korontada dadku qaban jiray waxaan quriyay burorkeer la dhici jiray ee weliba aan laguna caafimaad jirin burorka iyo majarafada iyo madalqayada la dhici jiray dadka ee laguna caafimaad jirin ha wallahi horta iyo waagartay waagartay gudoomiyeyda wallahi ishaad ka riday gudoomiye ma garatay ishaad ka riday ku ilaahayeen waxa jira asxaabta qaar yiri in sheekhu waxa uu ogaa dadka biyo badan buu ku shubayaa waa ka iyo qaarba unahu qabanaya iyo adiguna ishaad ka riday waxa tii war dibin daabiyo waa tirtay waa ka horeeyay sheekhu wax dibin daabiyo dheerad uu sameynayo ma aragno soomaa magraysa marka biyo yar uu ku shubay kanayno aragnaaba bal wuxuu qabanayay oo biyo yar uu ku shubay oo leh waa sida ma aragtay war uu sheekhani oo aflagaadada laga daayo oo waxaan ku dhini ka ilaahay baa inoo soo diray nimankana waxaan quuri suuqoodi baa xirmay oo meherodahoodii baa kacay aad iyo aad kan digmiirad ku ahaayeen maanta anigu waxaan qabaaba waddankii xulima kamaba jirtaniyo war waa siyaasiyiin bay isu bedeleen badankood iyo qaar badan iyo ganacsadaya way yaryihiin intay fayoobay gudoomiye ciid hadday jiraanna way yaryihiin marka waxaan leenahay ilaahay cumada culimada ha inoo barakeeyo waynu leenahay saaxiib qaali ummadu kulli qaar niyo la dhiri gelin karayo wax qaadanaya maahe inshaallah saaxiib waa wadan aad iyo aad baan ku salaamaynaa wad mahadsantahay waan ku faraxsanahay inaad naga soo qayb qaadatay barnaamijka aad iyo aad baad gudoomiyeyd u mahadsantahay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaat وعليكم السلام ورحمة الله وبركاته أبوان صديق محمد شيري أنا أبوان كسر عني ساحب مقع عالم شرمل كده حديثة واقرت waanu ka qaadanay saaxib sidoo kale anagu labadan adigoo saaxib soo koobaya aad iyo aad baad u mahadsantahay saaxib sida wanaagsan aad barnaamijkan uga qayb qaadatay adigoo soo koobaya labadan rayi rayigaaga u horeeya waxaan ku siinaynaa inaad sheekhan sida aad u aragto sheekha qoblada jooga samaha argeysa iyo intaarkiina bariyaan dambe wadaadada ka tayleeyay ha wallahi inuu da sheekha wadan ugu taageera waa taagarta waa shiir leh waa sidaa waxa oo dhan ka dhacay waa sheekh xiliyay markayeen sheekh xiliyay markay imka quraanka wax ku daweeyay deeyahay dadku soo diray markay waxa way dadka saaray waa kuwa ay waliba la taaban karo de la taaban karo wax daweeyay life la kay aynu aragno waan arkay waan arkay saaxib youtube kan ku arkay waan arkay youtube kan ku arkay reerkiisa saxirka iyo wax ha dabtan oo ku wadaadadi ku waxa jiraa isku tagayna taagil waye waa sida maanta dambay isla hargeysa laga tixiyo gaadhi injeera baa lagu qaaday xaqiiqda la geeyay quraan buu saaray markii uu wuxuu naqsay soo heerki bastadi ka sarayaan iyo shaahi ma isaga ma sheekhan waha kan weyn iyo sheekhan laftiisu waha war ninkan iyo burhaantiisu meel kasta way gaadhay tabalaga hadda waa reer reer burcaan meel kasta laga sheegayee asxaafadu aqaada dhigaysi war hadaba waxaan waxa weeyaan saaxib aad iyo aad aad iyo aad baad saaxib waa ninkan waa nin ilaahay inoo soo diray weeyaan markiiba dabatana oday leedo ninka xasidaan leedo markii uu hore la cararay waa been uu wadaa qashay iyo ma xeerki ma dawoobin hadda waa bay xeerki cuntada karsanayaan aragnayba
war saaxiibadii aad baad wallahi u mahadsantahay anigu reerkaasi iyadoo arintoodu adag tahay oo markii aan dambe la dabeetan waxaan arkay inagoo caafimaaday in ilaahay sheekhan shimbir khayr qabo uga dhigay ba maan ogeyn sheekhan ba hargeysa gaadin geeda laga qaaday oo lagdi isagoo sheekh ismaan iyo odayaashi ma garaysaan de reeb rucee wadaadada ahaayo sheekh ismaan oo ismaan imika cerash ba haysano ay barimaarka eerin booka intay la qabtay ahdeen midaaddi qodadan waagad aad iyo aad baad u mahadsantahay saaxib aad iyo aad baad u mahadsantahay gudoomiye aad iyo aad baan ku salaamaynaa rayiga wanaagsanaad nala wadaagtayna waxa weeyaan waa kii un baad nagu raacday asxaabta kale qaaliga ahina aad iyo aad bay dhammaantood aan uga mahad celinaynaa waqtigooda qaaliga ah inoo horeen iyo sida ay nuga qaba qaateen barnaamijka adiguna aad iyo aad baad u mahadsantahay gudoomiye orda gaala min hindi waran dad muslim ay wadalay waran walaa dad ka cilmi badan yahay waan naqaana meedha waan og waan in lay naga cilmi badan yahay culimada joogto waa ogni waran hadaan ka cilmi badanaan cilmi sheeganayna waan fadwaan lahayn de waran ninka waran sida ninka dadka rag ah haysta badan lagaa nagu muhiimadda aan oo soo fariisna wax weeyaan waxa lagu yiri esta abti qisnaa khadir tahir qaal jidhaa xukumada ilmiga lagu dhigay aqal ka shabaray hada ilmiga wada aqal buu baahay qof ka hadaan aqal lahayn ilmiga ma barakar ilmigu aqal aan mushkil laba shay wasqay maganaas ilmiga aqal kana day wuxuu markala marma wasa in culimada hargeysa waligaa buu noqon wasa ma lihiin deeb culimadu way xuyi wasa laakiin deeb culimadu way wanaagsanayn diintana min wanaagsan soo gaarsii wasa laakiin hadii wixii halkay soo gaarsiyeen ay dabkay siisna hadii dego bacdi si saartay heede ma hambaliyeen ba walaal u baahayn kowdi ayuu baahayn qofkaas mise la cunsuriyado la sheekh boosa suka bidha laga fogaad tanu baahayn wallahi ma garanaysa sidaa dirteed waxa weeyaan anagu cilmi uma lihi ma nafad waanano ma lihiin quraanka shaqaabtu xaq saas uu ku qabaa sheekhiyada kala saas uu ku qabaa quraanka warsaday laakiin waxa weeyaan wax inuu ku saabsan ma hadlo ummad dadweyne iyo ummad curyaanka hadda weeyay indhaha ayaga ku arnaay de hal daayo oo hal daa cunsuriyada hal gaday ha weyn noqon weyn noqon weyn haddii quraanka soo horjeeday ah wax haysaan cilmiya oo anagu dhaantaan oo de noo sheegaysan anagu cilmi mabariini de noo sheegtaa ka noo sheegaan oo qaadanay anaga bay raaci doonay waan ta madin dibe anagu intaasaan nuri ma fahantay adiguna de bal waxa aad sheegayso ninkaas oo way aad leedahay ma garanaysaa cilmiga wax cilmi u leedihiin in aad raad u hadal cilmi u leedahay oo labada nin aad leedahay ninkana qaldan adigu ma noo sheegtay oo naga dhaadhi ciima ka anagaaba qaadanayno hadda nagaa culimada asaasada sheekhan waa filalow tii hadduu filalow inna tusaan u raacnay way noqon waxa aad culimada qaldanna de noo sheeg anagu wuxuu maalku aad anagu culimada qaldan ma lihi ninka qaldanna ma lihi laakiin waxa uu leeyahay war ninku wax wanaagsan buu qabtay hadday aan aragnay hadduu waxaan wax qadiyay inna tusaan ugu wanaagsan sax warnay ilaa qof buu qaanjiyay boona dar sariir yaa loo la daweeyay oo kacay ilaahay baan ku dhaartay maana taageeray isana taageeray qofka aqal leeyahay baa taageeray ilaa xaasidnimay noqon saay war hanbaliyadana ma ilaa kala xaasidnay aad iyo aad baan ku salaamayaa gobey leeco hajabin abwaan waxa weeyaan halkaan ninkaas waa niman saaxiibo noola cilmi cashuur aad iyo aad baan u salaamayaa susu jaamac aad baan ku salaamayaa saaxiib adigana soo dhawaada muhas baan aad u salaamayaa aniga magacaydiini baa haya wadaa muhas oo magacaadaga muhammad mustafa abdirsaaq iyo ninka muhas ku qortay soo dhawaada abdirsaaq aad iyo aad baan ku salaamayaa mustafa ina caawad baan dhamaantii magarsa su'aasha jawaabteedii inaad rinayntaa inaga deerto asaabti ila fahanti weeyaan inagu caawalku ma inaan fadhiisano xadiis iyo quraan ma sheegino oo ma fadwoonano laakiin culimada cilmiga ee noo sheegtay sheekhan ka yimid waxa ka yimid ayber aqligeena la kaashano oo tujumina oo reeyeena ma sheegina hadda qalad uu noqon karaa reeyeena sheegina laakiin muhiimaddu waxa weeyaan adag yaa anagu cid gaarana tarkiib maanaan saarin
وحوية برسنال تاجنا معنا سمين وده سمردو حدية يعني هذا اللي قاعد ليهم بيستر هذا وما هبل بقى اللي قاعد ليه أنا وهبل كهال من أدنى كهال من سمردو حكوا كنا حتى خير مخوص طاهرة وخير طاهري ما دو وأولي إلى هي أسرة هذا الساس وعطت دي ما دو إيه قوم بطبقوا قمني إيه قوم بطبقوا قمني قال كم بعدي عادي أدري لا هي أسرة هذا نتريق بوست كوسي تام جنازة ما هو بلدي ها ورشوق مجريو ينكرست ملعقو ينودي هدي إلى هي قار كوع في هدي هو الترشقة دي شدتك وحوي هدي ليه هنا كتب كيبو العقب ضن ويدينه وما وصلت حتى بقول إلى كذا محل وجان دوا هو جان ويدين كوع جريو على السنة يا ونشر كذا تلصم يشتري الكوع وين كلها راشيدة وين مقالين كفرت إما ميت بقى كوشي بحيلة هندسي الجرادو الأصحاب تروي إنه مغلي أنا أبارة مكتر عليه مك صوبه على ورد قارها سومنا لسيك خاطر ما وصلها من اللي ورورني قارع أبشرت إنا هذا عد كستان مسك ورورس إلى فنان الدولة مسك فنان فنان تو حوذين وحلالين وحرايين إلى هيبة أي شكل قريو إلى حلال وقدي وبلكي إنا هذا مبحي مبحي مية إلى هيبة كل داري إنا هذا قف كارك أركيون النوش شو كتاد ركتيه miyad ma qashay culimada gruubki culimada ama culimada ay soo tagteen laba taka kun bay ku darsadeen qaraan ki tan ka miyaal uruni hal qaraan ay ku darsadeen ma maqal culimada hadda ma faqiriin ma sadex lacag ka badan shirkada bay gaal aagaas hadda walaal iyo blood laay wax la yaabo culimaduna waa dadkii diinta hayeeb ee u dhawaa asad kaay mas'uul qaraan aad iyo aad ku salaamayaa sheekh saaxib noqdiina wa toli wa dunur sheekh ina dar dhageyso شيخ تمرك كفرتا دراشيو اسد كاي يرد دراشيو فرتا ورست كاي ورانا قدت كاني انا لوغو ان ديار منهم اسد كاي يوسا ان انا دتك لوغو ان ديار منهم علمي انا ملي هنا انا ملي هنا انت تحب تشوت واحد وقت ولي لي ما قال علي ما هو تيقضى يزن العق مير ولي ما العق دول سيموي ولي ما العق بحيس الى هي مرقاتك غافر حب مرقاتك سماع غافر مرقاتك ديك مقعي دولتي وين تشوتين واسيت اد بان وسرا من دولتي انا قيمه بدنا ري تشوتي وحوي صاحب هذا انت بورك وعدي بورك وعدي وعدي شيخ إن هذا القول وهاي قولنا أي حرة هاي تتك دمر أي أوارها كل مري إلا عتو ولا ما كتب قاتل إلا أي ما كتب شيخ لجوا أي أف كي سوار كم دولار بانك تيقة هاد وكاس معرك إن هذا كيس كتشوف ما على عقد على قدر قارع إذا كغير لازم تشوف أرضي الرئيس كل ذاك غير ما عمله غير قارع نكوا حاجة دايم كوبي كوبي شيخ يدي شو كده وين ترى الصم يوم ملك استشيرك بكل هاي وحسوار قاوان ملك استوي توين أقول لأنا هنقول عذابي إحنا هنقتني وحي أنا قاعد أقول لأني إلى هيو هن هنقول عذابي بعدين إيه وحكو إيه حنا إلى هيو هنقتني نقول عذابي قتني نقول عذابي ما جريس أبسلوتي مركب ده وحوي يعني أنا قول قلت إتجار أنا ما هيسنو إدنا وقع حنا ما ينو وحنو علم أولينا هذا دين تان أولينا علم بان أولينا هنا مليهن أنا قول لكن وحنو قاعد أنا قول الميجا هلا قولي aliga ka shabaalay inta soo qorata head ayaynu hadal qaar Ramadaan mubaarak baan la hayaa shaqti Ramadaan kariib baan leen dadka magaranaas Subhaan mubaarak baan leen hay dhamaantiin meel kasta aad joogtaan asxaabta qaaliga oo insalaamina kulli idii asxaabta qaaliga qadaba zeedo magaciidina kulli inta qaarada xashiga turno moodan turno level dhamaan muuqda salaam karno laakiin inta qaaliga ah ee commentiska maan todan ala wareegaysi weeno salaamayna meel kasta aad soo qoraha qaarada cad هذيك قرارات بعد أربع كوس سلام يا صاحب. ها بلقى سلو أسد كهية وكه. وقول حلبان. ودرى وكه أسد كهية ترى العقدي. مير أنا العقد قرار كله غير قاعد يعني. شو راس الكهية؟ هو القرار هو نجي معاك أنا مقدرني مع. قرار كم حالك أسد كدرى؟ ها أسد كهية وانه هو تلقاها وآت. إنت كستابوي. هذا ما أسد كهية كسا صارتي هذا كي أنت كرات ترتيه أنا كمان. يا أنا كمان. ها. لكن كسا صارني. إلى هاي. وحنا كروش يا جو مرة ويتورع عن الشجنة يا بانكو بس لقاعدنا وارين كم رد يمدك هذا الكلام يا بو كم رد يمدك تينا كلام يا بو أنا دلنا إيه تحسنا وانا قتلو. ها. هذا إذا كلام يا بو وحكي شامل وحكي شامل
وأن إلما ذي حيالا وخير كايدي صوت عائرة شمبركا يالا إذا كلا خوص بحنا الشيخ أسود ويهي أو الدفاع حقا كو الدفاع أبسلت وريا الشيخ الدفاع حقا كو الدفاع ها يعني أبو أنا مركي لويتلا واحد ترسي قبي أبتري وحوقا سوقاتي قددك سوقبي بو وإيدانك وحضرك واغم هذا هو أبو أنا مربان قبي قاقا قبي جي سوقا ما حسوسي ها مرسي كومن مرسي كومن كقصيون هذا رو بدك احتال أنا قرا وحيد رنيس تعال كي عاوك هذا بينه تعال كي وتوري دنيا عاوز اسمك ما كره ولا ما نقول هذا النايو شيء خير دين تبرك هذا ما قرأت إنه قد أي رفيق كوي لكن الدين تينه ولا كم فضوان قانة إلى هاي الدين توا ولا بدأ إني أنت تقانه وتنت إنه قبل أخذنا بحبط كبايا بدك يعني هذا رو وحن هذا في كيس وحن النايل ها وحن هذا في كيس وجانتي هاد كيو قبل هاد كيو قبل هورارتي ما صدق وحن هاد وقسيح وقسيح هوري قوم كينتين حتى نوصف في الصداع في الصداع وهي بدلوا كل رشيو هذا يقول تعال هذا يقول تعال هاد بروح قصب أيانا كذي هاد بروح قصب أيانا كذي هسكوشك تبان هسكوشك تبان وين هدوقتي سنة تبان هورين تجارة هورين تجارة ليس كمان أنت تعانى أذان هيلين كراسين كراسين البما هالروح يكسته هاي روكلة هاي روكلة هدا الوسم يا مرتين هذا كويه هذا كويه إنك استوى قدر لو قضي حتى ميرانا يسوع حتى ميرانا يسوع هنتي جينو جود بيل نوصل دقي سان الله هيا نوصل دقي سان هنتي جينو جود بيل نوصل دقي سان أنا قوان قد هيفين قد هيفين وحبيه هبتي لابتي وحبيه هبتي لابتي هلا برمي روينا بنقاح بيسان نقاح بيسان بالله علي بالله علي بالله علي روح يا سب بضن اليوم مقرر يسايا أريما بضن المسوة دا ايه مليا مقرر سها وفكي نادر بريو هرا فكي قرادو قادي قاوحتين فكي نصوان عارضو وحولان تري انت هسو كدي حولان تري ميلان لمرو او آن قف اللي قد بكري لا قف وحسلها هاي مويا لكن مكوحة نقطي مقرر سها يقطو اي راد نقطي سو مكان فاجيت سمان توتا فسيلا فاجيت سمان انا قلت هي فين وحبي بس اللابتي هلا بور ملا وين ادنا قهوة يسان اقوان وارنتا امك السوغانتو وحوي يقفل بور تصيبه ويقعنا ربنا كريم اسمك عيين اسمك يا ربنا كريم صاحب ومي ما بنتك تدكو نبي عليان بي ربان قاركود نبي امان تنيو هس اسكن نبي امان انا موسي قول لحارتك هس اسكن نبي امان موسي مية افكار انا بقول راح يا موسي قول ماذا دميت ما هل كان مجنسا وبيك قادي أو لها إن وحكو إن روح كهاجة دونا ميل فك مجنسا مسيبي ما قلت فنا مجنسا أقول هذا أستاذي حديث تي مرد أربان دول بدي سكر بحد الإله إلا بدي أدوي نين اسمع هذا الشيء لا رهير قصة بس الإله إلا بدي أدوي استنى مجنسا ما نت أترنتها لا ما ما هي وحن الله هي مركز تعجب تان والله قلبي كان لك تعلي بالله نيدا وحوي يعني عارف ما هذا يفرح هذا يقول ولاده رمضان مبارك بعد الله هي ورد بعدين والله قبل يا أنا ولاد الخضري كمان دعي السنة يهود صحابي ولاد الخضري كمان وانتوا عي السنة يا إذا كانوا يدي سو دعين يا ولاد الخضري كنا وافت لا لقط الخضري إلى هاي نوافت يو وحوي يعني إمك وحن أسود شيء ده وحنو سوت شيء ده وحوي بيش يرى بضم بمانسح لأن تلو خدري قاعد استانو سوت شيء ده إلا كودي طبعا كده مو كتير بالي وروح هنسمع طبعا كرايو كلاف ما فهمت مركو عن سوت شيء ده وانتو عايزين يا عاو انت وحوقا شيء خاص ونا عن كيرة حنا قنعي مويا عنو يعني فما ضيع دي ونوي ركعي يقرا وحنا لنا هاي ورشي خاص يا رنتا أنا يدنا هكذا سنك قصوا لبنا وحنو بلنا وربش بركة سنة ده بضم بالي كتير وريدنا هلا عبادة يستو شيطان كهلا يسكن روح هلا عبادة يستو وهذا اللي عبادة وحوم بيكتوس السابش رمضان معنيه دو مرك عظيم كم ما ننتي أوكر هدي عبادة شو تهدي عبادة رادو بلدتك عن وحبها هالسنة ولا لها عايز
وران سعاون ومان طبح الديم كران يساي سو أبغى حلا واحد يقش كنز الشوكة تري الديم كلي بحلو جوس وربا حاط الشوكة دي يقول هل كان يروح الصلاة وانا قبعة ها بحاي هاي حاجة شانتوسكا هاي شانتوسكا إما كتو صلاة لبب بقوله كلمة دود ها أي كلمة واحد لقوه بقى الله بوش هيك كم فهمي كرت اللي بدأ بقوله كلمة دود سيدا دوكو فهمي كرتو هدي اللي بدأ كلمة دود شيء اللي بوش رحي مرة بتصير شيء صح هذا هو وياه إنه واحد كستوي كا ويكفهم دمي ها ويكفهم أركتره إما كهدي قلت لك عوارد أنا أقول لباحة لباحة طوالة ساين بولي شاش باك بحة بس هذا هو صور ما يسمى كهار لما درجة ها إلا بكاء هذا تصور هذا تصور بكهيلة لكن هدي مر مو قال لباحة لو صور قال عافريو وتبس أنك تقول واحد استيوجي مر كبوات خان لباحة لباحة واتيجي بس مر لما درجة تصور ما كان لباحة وانه عساس ولا سوري لباحة منو كان مر كمان يدي درجة صدعية هذي وهم بروتشي ذا الكات سألها بون كوي دي واحد هاي إن بدن باور نسعون وردت قاتون يباتر وردت باهم باتر معناه واحد دريم كرتان بيش رفضاني بركيسان أيوم بدريم كرتان وايو مركع قاتشوتو أيوم بدريم كرتان دكي قاتشدو هيسي وعدون حارسان كرتان كرتان وردت كان انتا صورنا كوبي توانكي برودة كلا عبد فرح سنيدة ليرك سنيدة شيكين يسي وحويا عد وحبو أنا دوبين أيه سيدن كتشرين مركع بيش عاسي وواي عرقني ما بيوحدة بعد كقعدان يسا وحي قاتشدا إيو مكران يسا وحلا عانتو تحي een waxa kale oo jirta waa bil khayr badan leh oo iyadu laftigeedu ka faa'iideysay fara badan u baahan oo macnaayaal badan xambaarsan oo qofku markuu isagoo u dir Ilaahay oo sooman u dir Ilaahay hadana u cibaadeysto inay ducadiisu maqbuulad tahay waa laabtiisuna ay saafi tahay oo nadiif tahay waxa way dareemi kartaa waxa way walaalayaal een waran ugu sheekeyman in horta idin hadii sameeyno laakiin alhamdulillah Ilaahay khayr ka hayna waa ku jiyo dhamaan tanba een Ilaahay inaga yeelo kuwii magaranaysaa een adiyad ina wada tusheeyo kuwi magaranaysaayeen kuwi sun xarista ee umadooda magaranaysaa oo naxarista intooda jilacsan ee hadii aanay magaranaysaaye marka aanay waxba ku tar karin xitaa u duceeyo qalbigeena iyada si saafi ah uga duceeyo Ilaahay naga yeelo amiin baanu dhan lahayn een wuxuu abwaan ku jiclaystay hadda bal inuu idin la wadaago xabad magaranaysaayeen qasidada ha ilaa wadaagta ina wad intan geeniyo een marka waxaan leeyahay dhamaantii الله يسكن حريصك الله يسكن سمره الله يسكن دلقاته هذا أمي كوفة كوكو سمعيو الله دلقاته يان لقى أرجوسنا أرجوس الشرف الله يرعيو وحنا لله نهاي ورقيل كسيدة وكشرة ما حسيت أدمي ده يسقف فريبو في مودي أمي كوفة هذا كأرجوس تو ينو مكران الساعي يعني وكقولي استي لكن تام عليه الماء ما كوفة مركعة كأرجوس تو كمان تقولي سن إيه وحوي يعني وضع المرتي بوش هذا وحوي يعني ومركعة كوفة سمرتو marka aad qofka u samirto waxa uu kugu sameeyaa uga dul qaadato marka aad ka guuleysato qofka marka aad wax siiso macnaha muhiimadeedu ma aha qofka wax la siiyay inuu guuleystay laakiin waxa guuleystay qofka wax siiyay qofka marka uu wax siiyo isaga ka qeyb badan oo qofku wax bixiyaa qeyb badan qofka dul qaatay samray wax lagu sameeyay ka dul qaataba qeyb badan taasina waxa weeyaan ma aha kaliya dadka berga hore Soomaalidu suugaan wax ku fahmi jirtay ما هو كل إنا نمر والبس يقام وحدين كل شيء إنا لكن مرة كغار كل إنا نو حتى إنا نو شيء كويس قصة اللي حتى وحدين كل شيء نمر والبوق كل معها وإنا دبتي حقيقة مرة كغار كل أنا كعلني حنا ما لا يصدق أبوه أصحاب سكما أنا برا إنا نسوي أنا كله ها عادي برنامج كذا هذا لو برنامج تاسو كلاه هو أنا قصة رأي أنا كود هذا لو ما فهمتي لكن أنت دير لي إنه قد فو قبل حبطة قبل قام مرة يا ولد كسر سنة أبو أنت تحسن قبل وتعال هذا هاي تعال وعادي لكن راعي لك وعادي لكن وقبل يقول دم إيه وهايان تري هاي مفهوم هاي وحورني تحسن قبل قاهي وحاي حيد وحاي أحيد وتح قبل هو تحسن قلي كلي قبل قاهي عن ضنتي إذا كجح الله يا بي هاي أنت كلورن أنت كلورن أنا ما بشرة أنا ما بشرة كجح الله تحسن لكن قبل قاهي كجح الله يا ضنتي إذا بس هاي وكده أي سنة هاي وحن كنت عايزنا يا حاولي خير قط تي خير قط حاولي تي تي بريج اللي قال عرفه ما رجع ولا نجح اللي قال ما عرفه يعني تيجي سميك سو ضرب تنو ضرب تنو يعني شو يعني حاجة ضرب تنو وحن رد تحسن قبل قا وحن رد عند دير لي سونيا اللي تلقو ده هي وحن نك دوب كل رابو سؤال ده اللي واقو وحن رد السبب واحد هبين بروح يسوق راعي مصطفى اسماعيل صاحب اي يقعد صديق قبل قال مركب وان عمرنا يا دير هيك دوا صعبت كلنا وحن مصطفى عادي يا دول ما تنتهي هاي ee waxa weey maadaama aad magacaysa sheekadii tahay gabayga inaan kula wadaago adigana xaq baad u leedahay
تفضل قبل واحد هبين بان تريي اي سوى انت طبعني انك بطل وانا تقول قادر ساحب سلاسل دوري تبون قطع يسوى عيرو محمد اسل اي دوري تبون قطع يسوى هي وحيقول قرأت ما قول سنتي هي تبات ها سؤال شبه يقبل الطي سؤال شبه يقبل الطي سؤال شبه اسمرك يقبل الطي دور تلقو سنواتي تفضل قبل اي مريد يتوصل لدن يدي بان تريي تفضل قبل اي غيبتي ظهر اي وحن كشي بي انا انا قبل قول قبل انا وانا قد يجت الى سامي تشنو قفك استعوين قول سيوش علي وحسيهن وحسيهن معناها انا وحن كلو كشيرية هنا مولي باريو وحن كلو كشيرية مثلا دون يونا نقرس طبعا يدينا الشيرية دول استاقية وحن كدو عيسان ايه يلا وحن كلوه قد تصالينا يا رق بضان وعان ليه ورطا دول يوك لا يدح داو إيلان تا نوع عاسي نوع عاسي نوع عاسا خلال سيدة تنوع اي نوع عاسنا وحوي يعني ها أدي أدم دمانتي صاحب السلام يا تحتك بقى هاي بقى وقولوا فارت تحتك بقى هدي لهنا وحر إنك توب كل راجع والسؤال دهني وق أدي مالها قال كنت تحتك قبص الطو ما يدري عاد دش خلاص هينا ولا نبين دي أبين أبين سجان ما هين ها إنك توب كل راجع والسؤال دهني وق هو ده كي هبينك يو أنت ويدوما يعني هي شيء دفاع عن قرادات كوان حرا يعني ما يقاش دان دان السي وأدوب يقول بغريس يقول مدي ذي لينك هو دردريه dul martanaan haween kala buuxo daayin waan sugiye inda deereley suuniya lid kala gudahay dibna dhuxulax dabarkii ilkaha daawashada fiican midabkana dambari bay tahay iyo diirka fiixiga ee dawiilaadu dheer ma haye gaaban dugu faa Allah hayaa hey dhuxween dulun dul aynaysa iyo dhubni dubay uday dooxayga ma haye mid aan doonayo kale hey waa inay darmaan jimirsan liya daadax noqoto daadax noqoto toqon ma aha hey dul aaci soo daalan baa jiray dabna ma aha hey iyo qeyla badan dooto waligeeda waa diirimaad aan xumaan laga dareemin hey dira dira ha shaydaan wato ay iyo dunida waa buuxa dabka xasid maantu shido maantu shido iyo daalin kala tuura qaar baa durbaan loo tuma tuma oo dadsha samihi iyo wada adru waxay jecelaydaan la kala dinin allah haya ya salaam waxay doktor aana iyo daabici ahana oo intoon dan yeesha oo habeen durug sanaada ay damin ma ay ruuxan ilmiga looga soo dirin ay ikasto ay waxa damin ma aruun ilmiga looga soo dirin warqad ay dabeyluhu sitaan oo duulaysa badan inkastoo dalil loo marsho oo looga digo xumaha oo aad dhaha dhomisana daaha uga qaado madaysa sideedii hore kuula degaysay daawo ma laha ruuxi fuday duufsan karaya ya salaam adigoo dusha saagu sida oo diif baa uga dhaartay oo diiq sigeedii ahay dahab ka saar saaray dunyadii marbay ka lunta iyo dollar kibir iyo digashada iyo xoolaha rag bay uga dareereen damirka xumaadan ku nacay doorkan oo kale wadantii yaqaan ruuxa taa ka daldoorsaday tahay waa bixinaan hantiga siiba daba galin ya salaam tirir hooray danab kood iyo dirigti si dhanaan dubaalad dheer oo hadlay iyo durxul gabaygeedha waxa uga dan leeyahay marka waan dahfurayo allah hayaa dumar aksanantii hiddu waa mid loo dayo haddii aad mid soo daco murto damac uu kuu geeyo oo ay daruuro hatii iyo dooga quruxdiisa daymada ishaan raacaya waa daciifnimo daba dhilif jabkiisa kaco uu degdegaya adigoon dadaal dheer u marino duubin ficilkeeda durba guurin aadnaad sawa mid kuu daran leberi ma kala tuuraya kala tuurmayaa ha ya salaam adigoo durba guurin aadnaad sawa mid kuu daran haye saaxiibyaal dib u qaat dib ahaan waa jal hadda ay dagaal badan tahay dacar ku leefsiiso dacar ku leefsiiso dabka xas inkasta soo dagaal badan tahay duuxa uga bawdo markay colaadi dantaa degalka soo gaadho madaysa waraaqdaydi keen talab ku wiya duqbay ka dhigtaa waqtiga way duubisaa weena ka duubtaa min dawad degnaan urus ilaa ku gabojinaysa ha markii ay hadda qeyla badan tahay wallahi baan joogin baa weena ka duubtaa min dawad degnaan urus iyadoo tuski ku daa dabac ku maalayso oo ay horto dabarkii tirto diif la gami weeyday oo orto taba kii tirtay doble game weeyday doble game weeyday dir toban qiso baxay dalam ka siisa dalam ka siisa daaqi dhanku ka jira lagu dareersha lagu dareersha tumar to qoran baasay dirtay sugaya sugaya taa islamo gaari di deeqa wan heli war hay duca duca inaan inta wan dawriya la wan diidin yaa ayidi man baare dawladu ta kaanta wan ma hay gabadh wala sibal la dawriya wa dawr wala baare wallahi billahi wa dawadat ya sahab war kamana iga dhama wallahi way kaadan tii wala inta kalaan ila weena xubiyo tixdana tixdana hay garha laato saxaabta kale ay wuxuuyan kulli meelaha ku muqashay agar ala taatan qolmo badan oo kamid ka tagay aad iyo aad baan saaxib dhamaantii idin salaamay Abwaan Sidiiq Maxamed Jiir hadda wuxuu diyaar leeyahay macnaa inuu qasiido idin dhageysiyo qasiidada anno qasiida dhagax dhixide dubax jirko waxa la saxlan goorta nin waxa jira wasuq hayo raadina waxa weeyaan dareen haybad ya dareen dareen haybad rasuul hadu joojis hore dareen waan mabaad waxa ku jiray muhibada nabiga ku jiray muhibada ay jiray ha ha
الله وحوي أنا نادر محبضي تشير محبضي تشير السلام يا مصطفى بن إسماعيل قدامي أدي أربان كوس السلام يا مصطفى كيكو سودو بان كله أرسد أصل دلت ليلى قدامي ليلى ليندو قدامي ليلى ليندو قدامي ليندو قدامي حسن قاع مدير عاد بنكو سلام يا دمانتين عاد ياد بن اصحاب تورن دي سلام يا انت كاله هلكاس مكرن ساي كومنت سكيل ودا بيس بس كي سنه دين من وين نجي او قشوعه او قشوعه او قشوعه يا واروح باك سي ابو استكتاري ساي بينا دري تشوتشي با اي تشوتشي نادر وحوي قصيده كلام لكم كو هي معاني هي نادر قصيده دن بس يزيدن إلى وداك. إيه. بس ما عطى يستأجر ثمانية عقرة. بس ما عطى. أنا وقصيدة ده أنا اللي يستأجر. حس كيس سنة دين مينو. ها. أو ديار وحنوها إن حنوها هنا وين؟ نين أصحاب تا مكرانيس أي تشانس بدن يوقت بدن لقى هذا نسمو. مركا وحوي أنا أصحاب تا وقت جا أو إن تشانس كلا قاضي إنه وراء العصر كيس شعبي وأن صور جينا مكرانيس أي برمامش عاوي لو وداك إنه إنه عصر حدنا. أصحابتي أنت وقت جوه هالشيء نلاقي بستي يو أنت كلا عن نلاقي بسم أنت بع والسلام إنه وانت نتشعل الله هاي وانت نتشعل الله هاي والسلام إنه وحلينا هاي وحن كرسول دوادا وارسك الشيء كسيني إني برنامج كبير وكان إني شيخ عبد الحق بين وكان إني شيخ خارم حلينا دني يرضى إما كقبل ذا قار هاني دو تشوف بس شيخ خالد سول دوادا إني هو دينته دينته عسوريات ماله دينته قبيلة ماله دينته رهيرة ماله دينته الله وحري تاج كرام يا عافماتك وهذا خاطرت عادي جيبا على حرسي على حرسي هذه أدبان صاحبان يا بانكو كو سلام لنا هذه يا بانكو السلام يا بولي محمد سلام يا وقصيدو بلا فوحة سعر ميسر واني واي ماشي فوحة اللي قبيلي ماشي نادر فوحة يو ماشي محكو حماك إن يرو أيان دو يتلو ودن كلا يقاك ينايو فوح مركن لبا قصيدة كنت ورتبه يقاد مات وحنو شغي يا صحابة ودن كي توقتي سو عبدالله يكريق سو صوتا وارن مادر هي الفوح دي سو قارا شيخ أنا عشر لو سو قارا في شيء خلاني كنا عشر وبهي وقف ولا قضاء وسق هذا. يا رب. كم هاس؟ من البلاد كم هذا ضايع ستة؟ وريا. مكة. أنا بريجو هني. نعم. إلا مكة. كم تبى لي؟ سيدا سيدا بفرق كشي. مكة. الدنيا غفك أيوة. إلا سيدا إلا هو. تدخل اسمه نرك. حتى أنا. يا. حتى أنا. دي ما هذا أي ما يوصل. ما ورطة ورطة. ما روح أقول. ورطة. سيدا. إيه. فا ما نزل. شاش بها. نبغى حسلي. شايف عقوق كي نقول فوق اللي تيو. بدك شارو خان. إيه. وااا عقوق يا رنتي ما بدنا نكله. آه. أي مسلي. شارو خان. شارو خان يا رحتهم كله هذا يمكن تدك حمودي أنت ما لا. جميع مكمله. مكمله من كتبار سبحان. باشوا عوري عن غريوت يعني. إنا ذري. باشوا عوري كم كله. إنا ذري. إنا ربعون هندي ما كله هذا تمو بدن كله يدك ما كله هندي كم حلو يوري. نيو تاس تاس. واحد شتي. إمكها قاتل شيء على ماك بري جوهر عالم ككبير هالشين دروي كمل هالشين بري دوي تل سمي أنا لا يسيو إتشابوي بري دوي بدر دروي كلو قطر بدار تنا إمكها ما هك بقني العروي كلو قطر قطر ما يليو بدار تو حيا معنا بدل ما يحبار سنت هو بدار تل قطر ما يي يا بدار تل قطر ما يي نكاس محيو يري محمد سويني ولو بروا قوي نوقو در أبون فوحة ولا نودري يا ساحب ولا نودري يا فوحة يوحة ويا ونوبة هنا يو عربت قلبة كامل دروم وروا أنا وروا إذا كي اللي العقل الكسم ويسكت أحد ساي وروا أنا أنت نقد أمري والله يا وروا وروا فاتي ما هادي إلا لو قادر ما يمك ها نكاني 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 موين نكاسة تيمي سكاة شو وين أصب اسم ما ودنا سوران ميسة وحوي يعني بيمر كا ها أورنن هورن وانا كي يو عادي وين كي ما هذا نو غسلة ما هذا المعاشر نو غسلة ما هذا ما هذا هو غرادو عشرة يهورة ميوكا لما هذا عشرة كي وحنا كل عشرة كنا مكارم هذا إيش يقول ما له عشرة بان كوتو في يعني كاسيو ونن أضيع هو بعرف إنه عشرة شيخ ويني هالشيخ وين باي ما هذا عشرة كاجي من كاي سكا ميل تعب دسوق ودي ليش ودي ليش هذا ميل وعم بدي دسوق قاعدي ما هذا لا عشرة كصدق أنا لكن عشرة كشيخة بسم الله الرحمن الرحيم إلى أيوه إلى أيوه هذا الله هلا هلا كيف جري هازار السلام عليكم عليكم السلام ورحمة أم بلاسك عاو برعك قال برعك الله إلى هاي إلى هاي كتب قال أم بلاسك عاو برعك قيل أنا يسي إلى هاي إلى هاي هذا صاحب هذا صاحب يورن والله صاحب هذا يدبن ولا كسر ما قاعد يركض كسر ليش
كوري برواقو من كان لها الله يا والله يسقيني ما تخرج عن برا بدون ما تخرج عشان انا ما بطلع من كده ها وارقدومي هاي وهاي وحن كوري ما هذا يسا كورن واحد دوني يسا حيوين عاد ارن كان عن عاو ودنينا قال غيب قاعده تمس واحد دوني سينا نسلانتو اون يبس صاحي ارن كم مره بين يا ديك ترى عاو صاحي ما انيغا واسح واسح دواني قوديني سأرجع وديني سأقدم يواني قوديني سأقدم ديار بان هاي وحوي يا مركز تديار بان قوة هاي هذا كساح وقت نوال قوة هاي أي كان سين قوة هاي هاي تلا لا عيفهم خصو دري يا حلا بقى شو يا هذا عوج عوايا ساح سأل بنات يمكن العقل صدري يا قبلنا نلك وار أصحابت قال قاعد هنا داون يسمى حد أذكو عوا ما دام أنت هاي كانت كي كوبا ده أصحابت هنا وده قاعدنا هنا وده هاللي بقى يعني بس بحدو نقطة كنا إسكي جوا جبيها محد ألكن يا كسرام أنت أصحاب أذكو تيفي جي نفس كيف بقى إيدي ثانية يا أصحابت هنا أذكو أصحابت هنا أصي نحن مرنا يو تيفي جي نفس كيف بقى إيدي ثانية لا أنا مرتي قلت عوا تيفي سيريان فنك إنه ما جاري أذكو راح حفلة دي كيف إيدي ستي ها أنا كيف إيدي ستي قلت عوا تيفي جي نفس شيخ ورتو حلي دي ورتو مكه كواديه مره باديه مره استحابه شيخ ايس انت اسك الله سلام اد لو غليه واي واج واسرو وشيخ مع اني غنيو اريد اسني تعايد في تون مرينيا شيخ حلو بريد وكوسي مرك سو كوسي على غلي كبدي سني اوليه نقطه ما شاء الله ما شاء الله الهي هيك يلا الهي هيك يلا بنت يا كرامه ده هوسي بدي شيخ هاي واقف كودي شيخ يا شيخ والله اد عشان كان هو سوي ما راح شيخ غنيو ده هي جاي شيخ وحنين داي هذي كلامه مش شيء تجيبه، هذا زي ما كل شيء قولي ما دا كلامنا هو كسور كذا، قولي، مرنا بموجودنا قولي ما دا كسور كذا، شيخ عبد الحق، قولي، وروحنا مرنا في الوقت قاسي كم قارس، قولي، دينا قولي لما نشيل يا دمان تي بعادي عادي عاد بندي السلام لنا صاحب، كلا، كم تيجي صاحب، كم تيجي آخر، وحنا كل شيء نتغذى هو دم بيبرامش كنا وينو كسي بحنا ولسه لكن أصحاب تقدم بريس كل لما تشوفوا استوديوهاتك وار استوديوهاتك ما تشوفنا بقى بتكي بقى كل معه ماشي استوديوكم ما يزيدي هو بالكاي ماشي نجد يا بلو نجد وارن آه يا بيبي تبتكي له دبال تتكو واحد كلامك ماله يعني كل اللي وار ماشي اللي إيه استوديو ما ها ما استوديو هيك يلا استوديو تاني هاي وار يعني استوديو حمد اللي استوديو حمد اللي هو على بني هذا أنا قده كودي هذا كيكون مرتدى هذا بارك تفيق عاية ونيو ضد خنيو. رب العاد العاد وان راعينا حد دك حد دك وانا دك كمان بريان بمودي واحد دك حد دك قارض عاد وقارض عاد وانا كسب بعد من هذا وانا صراع أنا ساحب دعاء وان راعينا رب العاد لم يقول لي لا يكو كله الله هي أول هرة رب والله لم يرويسني إما كان رب العاد لم يرويسني قد كست أيه ما يلك كست أو حكوا اللي بعد تكل عضنا نفط أيه أنا قلنا عقد دقينا وكحون هاي شيء خواه حلوين لسكنه عشان هالوقت دقو إلى هاي نقدر قاعد شو بنكا شيء خناه اللي وبيدو شيء خ هالوقت دقى الله ما شيء خ شيء خبا عار بكير كبدين موت سمعت على برنامج كن ما شو سمعت على شيء خها واللي بعد كست ورجيت شيء خناه حلوين وردي ده حبة دوين كري وارو ملو بده حبة دوين سه أهم بري يوم كله حبة دوين كري ويدي قدمي اللي لا يقابو كم على ديره يقابو وارن ثاي يقابو وما سنت إيش أحبادي هاد بنكو سلام يا يعني واحد لا يعني ورا الصعاب تا قرب تشوق يقول قل تشوق مش هيدونا بهاد تشوق يعني ورنيو ور ولاري هنا تبع لي سنة حنون سنة يا إيد بعد تيسن هلاو قرمدو أو هلاو كركارو أو مكران سقف ولا بروح وكتر كرايو هلاو كتر مر كان سالة هي معنى هيدا قف كستعرت ودعينا جاد وحوي الدعاء ديسه
وحوي له هو أقبل بين لأنه هو يمد دعائنا بس لكن وحن كدر يا الله هي أصحابته مركان سارة هي وضد سكبهن وحن صنع أو مقرن سيسكتها بعشان وروحها كتر كريسنا أفضل وروحها تكبرن كريس أدر بعند لنا هاي أديكم عن كمرة دي وحكت لنا درسين أدر قال بسؤال بس بس يا لا إنك محمد سمي السنة وحوارني وقلت كاشي خنوع عليا مكان نوع عليا ده كان مانان بل مكوع عليا بعض لي هذه بس أنا كبعض ليا بعض لي هذه بل كا واسم نقطة طاية نص قلت كاشي خنوع عليا مكان نوع عليا لبس يد نقطة طاية وأنا ما نقبعض ليا وين نقطة أما حنا نقطة وحنا ندافق حا كوي دينو حا كده مخصوصا بس أنا أحس حتى إنك قال وحوارني وحوار الشيخ وبوساس هاد وحوي الصيمة بنت قري صيرة مرسى وسمى بنت قصير وأصحابه اللي بيجوا ما عرفنا اسمه هاي تولي أنا واحد الشيخ وبوساس هذا كثر يتشعلي مايا شيخ هو اللي يتشعلي هكذا بوساس هو اللي يتشعلي ملك استوحى ممكن دوينا يا الصيمات شيخ هل كان هو مكتش على هاي رجيسة اللي يتشعلي كل الكهودين مكتش شغل اللي يتشعلي برعادي وحكم دوينا اللي يتشعلي بورما اللي يتشعلي جدا اللوجي بدو اللي يتشعلي حتى وتشير بالله يتشعلي بوساس هو اللي يتشعلي صوم عليه ورد بعشرة خش على معي مكواح اللي يقول شيخه شيك شيك يتشبوتي واحد طيب كهربا يجوا شيخ بيا وشيخ الله كوه يستو أي علمي ده رجيسة كلنا نعافية أرمي كيف هذا استمر؟ كيف هذا تجلس كم أيام وش يأخذ بتشو؟ برا كل ما شيء أخذ بوساس أنا أقول نقطة لكن ها كان مكان شكل بدر باتهلا يعني غير وعي. سيرك أنت اللي قلت شيء خشى لي. أنت سحرت ذك أنت سام سحرت. بسم الله الرحمن الرحيم. أنت هس برمامش كهذا أنت هكذا صلى الله ونور الشيخة. بما أنتي نصحت قالك أود السلام إن ملك استعجل وكتام وحنا لنا هي ور وحنا ديك قلت لنا إلى هي هيدين كي راء كوي قلبي هذا ديرها يسوس خيره. ee magranaysa ay wanaag iyo xasanad ka iyo qofkii wax wadana magranaysa ay taageera ee wanaag isku taageera maantana iska weeyaniye een ma aha kaliya lama oran qofkii cilmi leh oo dadka weeniyo wax leeyahay qof kasto oo qofka wax aad ku dhaanto walaalka ay dad khayr u aragto u sheeg anaga saasun bay naga ahayd cid gaarana maannu maagen cid gaarana maannu dhalaacayneen een shiq jacayl iyo wax kale jacayl iyo suufidnimada hona naga ma yahayn wuxuun baan lahayn war anagu saasan shakada waragnay deegaanku sida waragtaan bay nala ahayd een waxaan halkaan nooga soo baxay dad badan oo nasoo wacay uma dadku muhiimadiisu baay tahay inay isku soo weeyno wada aragnay barnaamijka isaga halkaas inuu ku soo gabagabeeyo inaad geetagina aniga iyo Abwaan kuba hadii inta barnaamijka mid lamada isugu imaan doono waxaan geetagina assalaamu alaykum waxaan kala idin leenahay war ducada id walba iyada waajib ka saaran inay u ducayso dadka idiga in taas waa waajib in saaran oo idin sheegay sheekh iga maawdani waxa sheekh cidil wana koodi sheekh barnaamij ka saawa inta hanaga haado wacyi gelin buu nagay kaftan naga ma aha adaanu kaftan doonna barnaamijidan caadi ahay ayaanu gelin lahayn marka een waxaan wax kala wasaga ilaalinay caawa waxaan sinay barriidina ila bulshada ka bitiina in riwaayadii gabay uu lagu ma maganaysaa luqadku bila aad baad mar qof caadi tahayde maganaysaa marka caadi ha ila marka waxaan wax kala ugu jirnay dadku ila qof قف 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 كلين بترين أمريكا إنكم منهم لكني ما كبر إنكم شخصية تانية عادية تانية إنه في أي جيد مندي منه أيينه قرب مسات تدوين ها ولا يابه ها وريا نادك شو هم بيقول وريا كير واحد مسات كتشوه صار ليه صحة ركابي حوري شيخ ركابة بربو ستة وتذكر لنا عمر شيخ ركابة ما كان شيء عنده عبد الخالق قدوه كان كم ما كنت رايح مرة أنا ما شيء قلت لي مكي ورب كتير waxa la shaqala ma qabax soo baxayoo dadka soo keenay baajida saarin baabur buu maray yaa waxa la ma tahay sheekh aanu niyo bal isagu noqon lahayd madaxweynaha saxda laakiin aniga sida maanta lagu sheegay waxa lagu waa sheekh ku eriyo oo limadii sheekh ka soo jeediba abuurayo sheekh aan isagana ilaahay baa ku ilaahay baa waxa ka maana lagu aleeni hadisna loo sheegay sheekh wari waa sheekh ku eriyo halka daayo sheekh abdulxaaq horta isaga halka urso isaga ma gaadawadi ku jiray maganaasa والله هي هتروح وناكسين الأمور. شيخ على قامك يسمعه زين. ده هاي وانا جاور كيس هاي نو شيخ على قامو وحلي. الشيخ ماذا يسوي كيسه؟ ده ورا على كم هاي نو حلي لي. لي ما أنت حلي تسول سقو تكيف اللي بعشوب بوفير تك. إيه. ترى وحنا اللي ورا اللي معانا نمي كسر كله ما هي. الشيخ ورا بلا أنت أنا ولي شيخ عشان عبد الحب. إن أنا ولي تسوي هالين ماشة. وأكيد تك بيا كبير شيني. شو شو دي بالسقوا استأنا ما اللي بعشات كده. برشا خاص قابو ومصوب من يقدر لكن واحد يقولي واش راك عم كريم صفر هذاك راسي مثل لكن الهي با انغو كا ور ما هينو ما كانسا انت وانا خلص صوت وصو هو دوران سكا صوت وطا واغس ونكب كبينا بنا ونكب برنامج كاي تنمت لا بلا سوي منا عبد الحق انت في جينا تسنو كلمه برنامج كا واحد كبا هينا الهي احنا هنا قتني اقول له انا هنقعد هنقعد
أصحابته قال قاعد يضمن بيسام ودواء عبد خالد كعمر ديري سين با فارق دمان تيدي انت كورة سباح ردين وساحي فيها وقم عزيزي وقتقائي روضا قادرني آدي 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 هادي هادي هاد بوق ما تنتهي هذا موارك من الله سك صحرت الدنيا بكار ده دار سك خرابيو أنا قاعد أقول لك ما يبغى بيني كتير قاعدين صحرت أنت هاي صحرت هني زي كذي مين أنت هاي كار ده أنا قاعد أقول أنت شرب شرب كوعك تنو ما نور دم بالشوي أفر ساعات بين دين كذي أفر تاس ساعات بين أفر تاس ساعات يقول على ترينا عاو مفهوم بعدين برام مش كارن الله قاعدنا وأنت لا بعشان سك صومني ترى مين هذا تذكر لما تك ساعات صومني تذكر قال لبيت وما لبيت ما ساعات بس صومني تلو أتشكين بكم بنيت كافي إلا بعد تسعة أنا متبان سويتي وأنا زي تلو هتطلع ربان تتبوا وطن كيتك تو ربان تتبع مية مصدقة تن دم السماعي فأنا بقولي ما كده وأنا قاعد بقولي أنا واحد سلمة ما كده تذكر لبيت تسعة عاد بين كرين اللي بيزيد كاس تكي ودك تشوفه بس جيس كافي كمان أي كو أفرايا إن أنا لا بعد تمان كو أفرايا كو دورا تلا بعد تسعة عاد ما كده سوينا أما سبايرس تبغى تسعة عاد يبرد هيد أتشكين سو كوري يا وأنا تشكو ما رابط أجل كتالس ماهر.